أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب من شكا إمامه إذا طول. مانا بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، شىكايەت قىلدى ئۇ كىشى ئۆزىنىڭ ئىمامىنى، قاچانكى ئۇزۇن قىلسا ئۇ ئىمام. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. يەنى ئىمام نامازنى بەك ئۇزۇن قىلىۋاتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ئىمامغا ياكى باشقا كىشىلەرگە شىكايەت قىلىپ، مەن مۇشۇ نامازنىڭكى ئۆزىنى ئۇزۇن ئوقۇماي، نورمال ئوقۇشقا، مۇشۇنداق ئىش قىلسا، مانا بولامدۇ، مانا بولمامدۇ؟ بۇ ئەمدى تۆۋەنكى نېمىگە قارىلىدۇ ئەمدى، ھەدىسكىچۇ قارىلىدۇ دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئەبۇ ئۇسەيد دېگەن ئادەم، يەنى ئەبۇ ئۇسەيد دەيدۇ. ئەبۇ ئۇسەيد دېگەن بۇ ھېلىقى چوڭ بىر ساھابە بولۇپ، شۇ ئادەمنىڭكى ئۆزى مۇشۇنداق ناماز ئوقۇغان ۋاقتى بۇنىڭغا ھېلىقى بىر قۇلىمۇ مۇشۇنداق نېمە قىلىدىكەن. بۇ ھېلىقى ناماز ئوقۇپ، ئاشۇنداق قىلىدىكەن. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە دەيدىكەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنى بەك نېمە قىلىۋەتتىڭ، ئۇزارتىۋەتتىڭ. بۇنداقچۇ قىلساڭچۇ بولامدۇ؟ دەپ، ئاشۇنداق نېمە قىلىدىكەن، ئاشۇنداقچۇ دەيدىكەن. يەنى بۇ ساھابىنىڭكى ئۆزى. يەنى بۇ ساھابە ئەمدى بۇ. ساھابىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى، مەن مۇشۇ گەپنى دېگەن بولغاندىكىن، بۇ نېمە ئىكەن ئۇ؟ توغرا ئىكەن، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەبى ئۇسەيد دېگەن ئادەمنىڭكى ئۆزى، بۇنىڭكى ئوغلى باركەن، مۇنزىر دەيدىغان. شۇ مۇنزىر دېگەن ئادەمنىڭكى رىۋايەت قىلغان شۇ ھەدىسىدە، مېنىڭ ئاتام مېنىڭ ئارقامدا ناماز ئوقۇيتتى، يەنى مەن ئىمام بولاتتىم. شۇڭا بەزى ۋاقىتتىكى ئۆزىدە بۇ ئاتامنىڭكى ئۆزى، يا ئوغلۇم، تەۋۋەلتە بىنا ئەل يەۋم. يەنى بۈگۈنكى كۈندە سەن نامازنى نېمانداق ئۇزۇن ئوقۇۋاتىسەن؟ دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دەيتتى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ ئەبى ئۇسەيد دېگەن بىر ساھابە ئەنسارىي، يەنى بۇ مەدىنىلىك. بۇ ساھابىنىڭكى ئۆزى ئاشۇنداق دېگەن بولغاندىكىن، يەنى نامازنى ئاشۇنداق، مۇشۇنداق ئۇزۇن ئوقۇۋاتسا، يەنى ئىمامنىڭكى ئۆزىگە ياكى بولمايدۇ باشقا بىر ئۇنىڭدىن يۇقىرىراق كىشىلەر بولغان بولسا، مانا مۇشۇنىڭغا شىكايەت قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد ئىبن يۈسۈپ، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان. بۇ ئادەم بولسا ئىسمائىل ئەبى خالىدتىن. مانا ئىسمائىل ئەبى خالىد بولغان بولسا قەيس ئىبن ئەبى ھازىمدىن. مانا بۇ ئادەم ئەبى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ مەسئۇد، دېدى بىر ئادەم، يا رەسۇلۇللا، جەزمەن مەن ھەر ئاينا كېچىكىمەن. يەنى كېيىن قالىمەن، كېيىن قالىمەن. ناماز ئوقۇشتىن بامداتتا. نېمىشقا دېسە، ئانداق بىر نېمەسىنىڭ جەھىتىدىكى ئۇزۇن قىلىدۇ ئۇ، ئۇزۇن قىلىدۇ بىزگە پالان ئادەم شۇ نامازدا. شۇ نامازنى بەك ئۇزارتىۋاتىدۇ دەيدۇ. بەك ئۇزارتىۋاتقانلىق جەھىتىدىن مانا بامدات نامىزىنىڭكى ئۆزىنى مەن تەخىر قىلىمەن. يەنى مەسچىتكە چىقىشتا مەن نېمە قىلىمەن؟ تەخىر قىلىمەن. بۇ يەردە ئەمدى ئوقۇمايمەن دېمەكچى ئەمەس. يەنى بۇ يەردە مەسچىتكە چىقىپ، مەسچىتكە چىقمىغاننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەخىر، يەنى كېچىكتۈرگەنلىك بولىدۇ. ئۆز ۋاقتىدا ئوقۇش، مەسچىتكە چىقىپ بۇ نېمە ئۇ؟ نامازنىڭكى مۇھىم، مۇھىم ھېلىقى پەزىلەتلىك ئەمەللىرىنىڭ قاتارىدىن. ئانداق بولغاندىكىن نامازنىڭكى ئۆزىنى مەن شۇ كېچىكىپ باشتا ئوقۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۇ مەسچىتكىچە نېمە قىلالمايمەن، چىقالمايمەن. چۈنكى بۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ نامازنىڭ ئۆزىنى ناھايىتى ئۇزارتىۋاتىدۇ دەپ، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىلدى؟ مانا شىكايەتچۇ قىلدى. مۇشۇنداق شىكايەت قىلسا نېمە ئىكەن؟ دۇرۇسكەن. شۇنىڭ بىلەن ئاچچىقى كەلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاچچىقى كېلىپ كەتتى دەيدۇ ئەمدى. يەنى بۇ شەخسىي نەرسە ئەمەس، بۇ دىنىي مەسىلىنىڭكى ئۆزى. دىنىي مەسىلىنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلاتتى؟ ئاچچىقىچۇ كېلەتتى. مانا مۇشۇنداق دىنغا ئالاقىدار مۇشۇنداق بىر بولمىغۇر، مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر ئىشقا ئاچچىقداشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. داۋاملىق ھېلىقى يۇۋاش، يەنى كۈلۈپ تۇرىدىغان ئۇنداق نېمە ئەمەس. يەنى دىننىڭ مۇشۇنداق مۇھىم مەسىلىلىرى كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا ئاچچىقىنى كەلتۈرگەن ۋاقتى ئۆزىدە مۇشۇنداق خاتا ئىشنى قىلىپ قالسا، ئۇنىڭغا قارىتا بىز مانا ئاچچىقىمىز كېلىدىغان، مانا ياخشى ئىش بولغان بولسا، ئۇنى خوش بولىدىغان، مانا نەپرەت ۋە غەزەپتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق نەرسىمىز ئوپئوچۇقچۇ بولۇشى كېرەك. ئۇ ئۇنداق بولماي شىرشىن. ئۇنداق قىلسىمۇ شۇ، بۇنداق قىلسىمۇ شۇ، ئۇنداق ئەمەس. ئۇنداق بولساقچۇ بولمايدۇ. شۇڭا كۆرمىدىم دەيدۇ. ئەبى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىكى ئۆزىنى ئاچچىقى كەلدى بىر ئورۇندا، كى بولدى قاتتىقراق ئاچچىقى كېلىش ھەسەتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇ كۈندە. مانا شۇ كۈننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بەك ئاچچىقى كەلگەن بىر، ئۇنداق بىر ئاچچىقنى مەن نېمە قىلىپ باقمىدىم، كۆرۈپ باقمىدىم. ئاجايىپ بەك ئاچچىقىچۇ كېلىپ كەتتى، دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ كۈندە دەيدۇ ئەمدى. شۇ كۈندە دېگەندىكى باشقا كۈندە بولۇشى مۇمكىن ئىنا. ئەمما شۇ كۈننىكى ئىچىدە بۇنداق بىر ئاچچىق كەلگەن ئىشنى كۆرمىدىم دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ جامائەت دېگەن ئومۇمىي مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن، بىرلىك ئۈچۈن قىلىدىغان نېمە ئۇ ئىبادەت. ئۇنداق بولغاندىكىن ئومۇمىي مۇسۇلمانلارنىڭ ۋە دىنىمىزنىڭكى ئاساس سىمى بولغان، شوئار بولغان نەرسىنىڭكى ئۆزىگە يوق قىلىشقا، ئۇنى بولماسلىققا ئۇ ئادەم توسقۇنلۇق قىلغاندىكىن، ھەرقانچە مەن ئىش، ناماز ئۇزۇن ئوقۇپ، ئۇنداق ئىش يوق ئىش قىلىۋاتىمەن دېسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ جەمئىيەت، جامائەتنىڭ ئۆزىنى توزۇتۇۋاتىدىغان، ئۇنىڭغا دەخلى تەرۇز ياتىدىغان ئىش بار. بۇنىڭكى قارىغان ۋاقتى ئۆزىدە بىر ئادەمنىڭكى شەخسىي گۇناھ نېمە قىلىشى بىلەن بۇ جامائەتكە زەرەر يەتكۈزىدىغان بۇنداق گۇناھنىڭكى ئۆزى فەۋقۇلئاددە نېمە ئۇ يۇقىرى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئاچچىقى كېلىپ كەتكەن گەپ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمدى يا خۇتبىدە ياكى شۇ ۋاقىت ئۆزىدە، ھەي ئىنسانلار، جەزمەن سىلىنىڭكى ئىچىڭلىدىن نەپرەتلەندۈرىدىغان كىشى باركەن. سىلىنىڭ ئىچىڭلىدىن كىشىلەرنى دىنىمىزدىن نەپرەتلەندۈرىدىغان كىشىلەر باركەن، دېدى. يەنى بىز ئويلاپ باقايلى قېنى. ئەسلىدە بىر ئادەم نامازى ناھايىتى ئۇزۇن. مانا باشقا ئايەتلەردە بارغۇ، زادى سۈرە بەقىرىنى، نىسانى مۇشۇنداق ئوقۇيتتى دەپ. مانا مۇشۇنداق ئىبادەت قىلىش ئارقىلىق، يەنى ناماز ئوقۇش ئارقىلىق مۇشۇنداق قىلسا بەك تەقۋا، ئوبدان ئادەمكەن دەيمىز. بۇ ياخشى، ياخشى ئادەم ئوبدان قىپتۇ دەيمىز. لېكىن ئومۇمىي جەھەتتىن بۇ نېمىما؟ ئوبدانما؟ ئوبدان ئەمەس. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئىسلام دىنىمىزدىكى شوئارى بولغان، ئاساس رۇكۇنى بولغان نامازنىڭكى ئۆزىدىن بۇ ئىنسانلارنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتقان ئىشى بار؟ نەپرەتلەندۈرۈۋاتقان ئىشى بار. يەنى مەن ئوبدان ئىشنى قىلدىم دەپ، ھەددىدىن، چېكىدىن ئېشىپ كېتىپ، غۇلۇل، مانا ئىفراتتىن ئىبارەت بولغان، ئاشقۇنلۇقتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسە قىلىش ئارقىلىق دىنىمىزغا زەرەر يەتكۈزىدىغان ئىش بار. زەرەر يەتكۈزىدىغان ئىش شۇ بار. بىزنىڭكى ھازىرقى كۈنلىرىمىزنىڭ ئۆزىدىمۇ بۇنداق ئىشلار نېمە ئۇ؟ ناھايىتى جىق. بۇنداق بىر ئىشنى مەن قىلىمەن دەپ قالغان ئادەملەرنىڭ ئۆزىنى، مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئابرۇيى، ئىناۋىتى، شەۋكىتى ۋە ئۇ ئىسلام دىنىمىزنىڭكى مانا ھۆرمىتىدىن خەقنىڭكى ئۆزىنى مانا نەپرەتلەندۈرىدىغان، مانا ئىسلام دىنىمىز دېگەن گۈزەل دىن، ياخشى دىن، ئوبدان دىن دەيدىغان مۇشۇنداق كۆز قاراشنىڭكى ئۆزىدىن مانا نەپرەتلەندۈرۈپ، ئۇنى سەسكىنلەندۈرۈۋالىدىغان ئىشنى ساقلىنىشىمىز كېرەك. مەن ياخشى ئىش قىلدىمغۇ دەپ ئولتۇرۇپ، ياخشىنىڭ چېكى بولىدۇ. ھەر نەرسىنىڭ چېكى بار. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى ئىمان بولسا، ئۇ ئادەم ئىنسانلارغا فەليەتەجەۋۋەز. بەس نېمە قىلسۇن؟ يەڭگىل ئوقۇسۇن. يەنى قىسقارتىپ ئوقۇسۇن. دەيدۇ ئەمدى. ئەمدى تەجاۋەزە يەتەجاۋەزۇ دېگەن جازە يەجۇزۇ، يەنى دۇرۇس بولدى، ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. يەنى جاۋەزە يۇجاۋىزۇ ئۆتۈپ كەتتى، تاجاۋۇز قىلدى دېگەن مەنىدە بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە، يەنى ئۆزىنىڭكى ھەددىدىن زىيادە، يەنى ھەددىدىن زىيادە مانا ئېشىپ كېتىش ئەھۋالىدىن ئۇندىن ئۆتۈپ، ئۇنداق بىر ئىشنى قىلماي، ئۇنى دەرھال نېمە قىلسۇن، توختاتسۇنكى، يەنى يەڭگىل قىلسۇن دېگەن نېمىدە، مەنىدە. يەنى يەڭگىلچە ئوقۇسۇن. ئەمدى يەڭگىل ئوقۇش قانداق ئوقۇيدۇ؟ مانا تۆۋەندىكى بابتا كېلىدۇ. چۈنكى جەزمەن بۇ ئادەمنىڭكى ئارقىسى باردۇر، ئاجىز، چوڭ، مانا ھاجەت ئىگىسى بولغان كىشىلەرچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەملەرگە نامازنى ئۇزۇن ئۇزۇن ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مانا ئاجىز ئادەمگە ئېغىر كېلىدۇ. مانا ھاجىتى بار ئادەمگە مېنىڭكى، يەنى، دېھقان يا چارۋىچى يا ئىشچى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاقتى كەچ قالىدۇ، ۋاقتى ئۆتۈپ كېتىدۇ. بۇ ھاجەتنىڭ ئىگىسى بولغان بولدى. شۇنىڭدەك، مانا ئاجىز، كېسەل ئادەملەر بار. بۇنىڭغا رىئايە قىلىپ نېمە قىلسۇن؟ ئوقۇسۇن. نورمال ئوقۇسۇن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق ئىمامنىڭكى ئۆزى نامازنى ئوقۇپ، مۇشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە نورمال بىر توغرا بىر شەكىلدە ئوقۇمىغان بولسا، شۇ جامائەتنىڭكى ئىچىدىكى جامائەت، مانا شۇ ئىمامنىڭكى جامائەت بولۇپ قالغان بولسا، مانا باشقا بىر ئادەمگە ياكى بولمايدۇ ئۇنىڭدىن يۇقىرىراق ئادەمنىڭكى ئۆزىگە شىكايەت قىلىپ، بۇنداق بىر خاتالىقنى تۈزىتىشنىڭكى ئۆزى نېمىكەن؟ دۇرۇسكەن. چۈنكى ئىمام ۋە جامائەتنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ ھەق ھوقۇق بار. مۇشۇ ھەق ھوقۇقنىڭكى ھەممىنى بىلىپ، شۇ بويىچە مۇئامىلىچۇ قىلىشچۇ كېرەك. مانا بۇ نېمە؟ يەنى بۇ يەردە ئىمامنىڭكى ئۆزىگە جامائەت، ۋاي، مېنىڭ نامىزىمنى ئوقۇپ بەردى، مەن شۇ ئوقۇيمەن دېگەن ئۆزى. يەنى ماڭا، مېنىڭكى ئەھۋالىم قاراپ، مېنىڭ ھەققىم ئانىڭ ئۆتۈپ كەتكەندىن كېيىن، ناماز ئوقۇماقچى بولغان جامائەتنىڭكى ئەھۋالىغا قاراپ ئوقۇيدۇ دېمەكچى. ئۇنداق بولغاندىن كېيىن، ئىمام بولغان ئادەم ئىشى يوق، ياكى ئىشلىمەيدۇ، يا ئىشى يوق، ياكى شۇ ئىشقا مەسئۇل ياكى بولمايدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى ئەھۋالىنى ئويلاپ قالغان بولسا، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ. يەنى جامائەت ئۆزى ئايرىم ئوقۇغان ۋاقىت ئۆزىدە، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، قانچىلىك ئوقۇۋالسا مەيلى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئادەم ئىبن ئەبى ئىياس، دېدى ئادەم. ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە. ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھارىب ئىبن دىسار. دېدى مۇھارىب، ئاڭلىدىم مەن جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئابدۇللا. جابىر ئىبن ئابدۇللا. كەلدى بىر ئادەم، ئىككى تۆگىسى بىلەن كەلدى. نادىھ دېگەن مۇشۇ يەنە قۇدۇقتىن مەخسۇس سۇ چىقىرىپ، سۇ ئەكېلىدىغان تۆگىنىڭ ئۆزىنى نازىھ دەيدىكەن، سۇ تارتىدىغان دېگەن گەپ. مۇشۇ ئىككى تۆگە بىلەن بىر ئادەمچۇ نېمە قىلدى؟ ئالدىنى قىلىپ، يەنى تۆگىگە سۇ ئېلىپ، ئاشتاقچۇ كېپتۇ. ۋە جەزمەن مايىل بولغان ئىدى كېچە. يەنى كېچە بولغان ئىدى دەيدۇ، خۇپتەن. پەس مۇۋاپىق كەلدى بۇ ئادەم. مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇغىكى نېمە ئوقۇۋاتىدۇ؟ مېنى ناماز ئوقۇۋاتىدۇ. شۇنىڭغا مۇۋاپىق كېلىپ قالدى. كېلىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن تەرك ئەتتى بۇ ئادەم ئۆزىنىڭكى تۆگىسىنى ۋە ئالدىنى قىلدى مۇئازغا. ئەمدى خۇپتەن ئوقۇپلا، مەن كىرىپ كېتەي دەپ ئاشتاق قىلدى. شۇنىڭ بىلەن ئوقۇدى بۇ مۇئاز سۈرە بەقىرىنى ياكى سۈرە نىسانى ئوقۇدى. شۇنى باشلاپ ئوقۇپتۇ-دە ئەمدى. ئوقۇغاندىن كېيىن بۇ سۈرە نىسا، سۈرە بەقىرە دېگەن نېمە؟ 2.5 پارە. يەنى ھەممىمىزگە مەلۇم، 200 ئايەتتىن جىق. سۈرە نىسامۇچۇ شۇنىڭغا بار ئەمدى. ئۇنىڭغا يەتمىسىمۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى ئوقۇشتا قانداق ۋاقىت كېتىدۇ؟ بەلكىم بىرەر 2 سائەت ۋاقىتچۇ كېتىدىغان گەپ. ئۇ دېگەن ئالدىرىماي ئوقۇيدۇ ئەنە. ئوقۇغاندىن كېيىن بىرەر 2 سائەت كېتىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ماڭدى، كەتتى ھېلىقى كىشى. ئەمدى نامازنى يا تەرك ئېتىپ، ئۇ چىقىپ كېتىپتۇ ئەمدى. شۇنىڭ بىلەن چىقىپ كەتكەندىن كېيىن يەتتى. بۇ ئادەمگە شۇنىكى جەزمەن مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يېتىپتۇ، بۇ ئادەمدىن يېتىپتۇ. يەنى بۇ ئادەم ئارقىدىن گەپ قىپتۇ دېگەن گەپ. ما ئادەم چىقىپ بولغان ئەتىسى يا بىر كۈنى يېتىپتۇ ئەمدى قۇلاققا. ۋاي، يەنى باشقا رىۋايەتكە ئاساسەن مۇناپىق دېگەن گېپىمۇ باركەن. مۇشتاقمۇ قىلامدۇ ناماز ئوقۇۋاتساق تەرك ئېتىپ مۇشتاق چىقىپ كېتىپتۇ دەپ. دېگەندىكى بۇ گەپنى ئاڭلىغاندىكى شۇڭا بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ شىكايەت قىلدى بۇ ئادەم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇئازنىچۇ شىكايەت قىلدى. مۇشۇ شىكايەت قىلسا نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا مۇئاز، ئەپەتتانۇن ئەنتە ياكى ئەپاتىنۇن دەپتۇ ئۈچ قاتا. يەنى سەن پىتنىگە، ئۇ ئادەملەرنىڭكى گۇناھ بولۇشقا سەن سەۋەبچى بولامسەن دېگەن گەپ بۇ يەردىكى مەنىسى. چۈنكى ئادەملەرنىڭ ئۆزى ناماز ئوقۇۋاتقان دەرھال بۇزۇپ بۇنداق چىقىپ كېتىشنىڭ ئۆزى بۇ نېمە؟ توغرا ئەمەس. بۇ گۇناھ بولىدۇ. چۈنكى نەپلى ئەمەللەرنىڭكى ئۆزىنىغۇ زادى ئۇنى بۇزۇۋاتسا، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئۇنى قازاسىنى قىلىش كېتىدۇ. ئەمما باشقا مەزھەپتە بولۇۋېرىدۇ دەيدۇ. ئەمدى پەرز نامازلارنىڭكى ئۆزى قەتئىي بۇزۇشقا بولمايدۇ. ئۇنداق بۇزۇۋاتىدۇ دېگەن گەپ ئۇنى، مانا ئۇنى كۆزگە ئىلمىدىگەن گەپ، ئۇ ئېغىر گۇناھ بولىدۇ. ئېغىر گۇناھ بولغاندىكىن، دېمەك، مەن مۇشۇ ئىشنىڭكى ئۆزىگە مۇئاز رەزىياللاھۇ تائالا نامازنى مەن ئوبدان ئوقۇيدىغان كىشى دەپ ئولتۇرۇپ، بۇنىڭغا نېمە بولۇپ قالدى؟ سەۋەبچى بولۇپ قالدى. فلولا صليت. مانا ئوقۇساڭ بولماسمىتى؟ سبح اسم ربكنى، والشمسنى، والشمس وضحاهانى، والليل إذا يغشانى. مانا مۇشۇنى ئوقۇساڭ بولماسمىتى؟ سەن ئۇنچىۋالا سۈرە بەقەرىنى، سۈرە نىسانى ئوقۇيمەن دەپ ئاپىرىپ، شۇنداقمۇ قىلامسەن؟ چۈنكى سەن ناماز ئوقۇيدۇ سېنىڭ ئارقىڭدىن يېشى چوڭ، ئاجىز ۋە ھاجەتمەن بولغان كىشىلەر سېنىڭ ئارقىڭدىن نېمە قىلىدۇ؟ ناماز ئوقۇيدۇ ئەمەسمۇ؟ سەن ئۆزۈڭنى ئويلاپ ناماز ئوقۇغان بىلەن سېنىڭ ئارقىڭدا مۇشۇنداق ئادەملەر بار. سەن جامائەت بىلەن ئارىلاشقاندىن كېيىن ئالدى بىلەن جامائەتنىڭكى مانا سېنىڭ ئۈستۈڭدە ھەققى يېتىپ قالىدۇ. بۇنى بىلىشىڭ كېرەك. جامائەت قوشۇلۇپ، بىر يەردە ئۇيۇشۇپ، بىر يەردە بىرلىشىپ قالغان ۋاقىت ئۆزىدە، ئۇنىڭكى بىرلەشكەننىڭكى ئالدىدىكى ھالەت بىلەن بىرلەشكەن ھالەت، شۇنىڭ ئىچىگە كىرگەندىكى ھالەت ھېچقانداق ئادەم ئوخشىمايدۇ. ھە، بۇرۇنقى مېنىڭ مىجەزىم ئاشتاقتى، مېنىڭ قىلىقىم ئاشتاقتى دەپ، بىر يەرنىڭ ئىچىگە كىرىپ بولۇپ، بىر جامائەت، بىر ئۇيۇشمىنىڭكى ياكى بىر جەمئىيەت دەيلى، يا بىر ئاغىنە، يا بىر گۇرۇپ. بۇنىڭ كىرگەندىن كېيىن جەزمەن مانا شۇلارنىڭكى ھەققى بۇ ئادەم ئۈستىگە ئۆتۈپ قالىدۇ. ئۇنداق بۇنى رىئايە قىلىش كېرەك. ھە، مېنىڭ مىجەزىم ئانداقتى دەپ ئاغزى بۇزۇپ، ئاچچىقى كېلىپ ۋارقىراپ قالغان بولسا، ئۇ چاغدا جامائەتنىڭكى، كوللېكتىپتىكى ھەق-ھوقۇقىنى بۇ ئادەم دەپسەندە قىلغان بولىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. ئۇ چاغدا ئاچچىقىڭىز كېلەمدۇ، ۋارقىرامسىز، جارقىرامسىز، ئۇ سىزنىڭكى شەخسىي ئىشىڭىز. ئۇ جەمئىيەتكە كەلمىگەن ۋاقىت ئۆزىدە شۇ كوللېكتىپ، شۇ بىرلىكنىڭكى ئىچىگە، يەنى ئۇيۇشمىنىڭكى ئىچىگە مانا ئارىلاشقان ئادەم قاتناشمىغان ۋاقىتتا ئۆزىدە ئاندىن كېيىن ئۇنى قىلىسىز. بۇ يەرگە كەلگەندە ئۇنىڭ ھۆرمىتىنى قىلىسىز. مانا بىكار ئادەم بىر بىرسى ئۇرۇشۇپ قالدى، تىللاپ قوي دەپ بۇ يەرگە دېمەيدۇ. بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا، ئۇنىچۇ بىلىش كېرەك. مانا، أحسب هذا في الحديث. مەن گۇمان قىلىمەن دەيدۇ. مەن مانى ھەدىستە بار دەپ نېمە قىلىمەن؟ گۇمان قىلىمەن دەپ، بۇ يەردىكى ھېلىقى نېمە؟ مۇھارىب ياكى شۇبە. يەنە بۇ يەردە ھېلىقى زەلھاجەت دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە بار. يەنى شۇ جابىر مۇشتاقچۇ دەپ بەردى، يەنى ئۇنىڭكى شۇبىنىڭكى ئۇستازىغا ئىسمائىل مانا مۇشتاقچۇ دېدى دەپ گۇمان قىلىمەن دېگەن نېمە ئۇ، گەپچۇ بولىدۇ ئەمدى. ھازىرقى، يەنى بۇنى دېگەن گەپ، فإنه يصلي وراءك الكبير والضعيف دېگەن مۇشۇنىڭ ھەممىسىنى، مۇشۇ ھەدىسنى قاتار گۇمان قىلىمەن، دەپ، نېمە قىپتۇ؟ مۇشۇنداقچۇ گۇمانچۇ قىلدىم، دەيدۇ. بۇ ئەمدى شۇبىدىن قىلغان نېمىكەن؟ شۇبە ئەمدى كىمدىن رىۋايەت قىلغان؟ ئۇ شۇبىنىڭكى ئۆزى، شۇبىنىڭكى ئۆزى مۇھارىبنى دىساردىن. دېدى ئەبۇ ئابدۇللا ئىمام بۇخارىي ۋە ئەگەشتى شۇبىگە سەئىد ئىبن مەسرۇق، مىسئەر، شەيبانى. دېدى ئەمىر ۋە ئۇبەيدۇللا ئىبن مىقسەم، ئەبۇ زۇبەير جابىردىن رىۋايەت قىلدى. مانا جابىردىن رىۋايەت قىلغان ۋاقتى ئۆزىدە نېمە دەپتۇ دېسە، بۇنىڭ رىۋايىتىدە ئوقۇدى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خۇپتەندە، مانا سۈرە بەقىرىنى ئوقۇدى دەپتۇ. يۇقىرىقى ئايەتتە ياكى نىسانى دېگەن مەنىدە كەسكىن سۈرە بەقىرىنى ئوقۇغان رىۋايىتى باركەن. ۋە ئەگەشتى بۇ شۇبە ئەمەش مۇھارىبتىن. دەيدۇ. مۇھارىبتىن نېمە قىلدى؟ ئەگەشتى دەيدۇ. يەنى دېمەك، بۇنىڭكى سەنەدى ئەنە بىر قانچە ئادەمدىن رىۋايەتچۇ قىلىنغان دەيدۇ. باب الإيجاز في الصلاة وإكمالها. بۇ قىسقا قىلىشنىڭكى بابىدۇر نامازنى. ۋە ئۇ نامازنى كامىل، تولۇق قىلىشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر. ئەمدى يۇقىرىدا، مۇشۇنداق ناماز ئوقۇغان بولسا، ئۇ چاغدا ئۇزارتىپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا يەڭگىل قىلسۇن. مانا قىسقا قىلىپ ئوقۇپ بەرسۇن دېدى. بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى قىسقا دەپ ئوقۇغاننىڭ ئۆزى رۇكۇنۇم ئاندا مۇندا، قىيامنىمۇ ئاندا مۇندا مۇشۇنداق قىلىڭ دېگەن گەپمۇ يا قانداق دېسە، بۇ يەردە يەڭگىل قىلىڭ دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ نېمە دېگەن گەپ بولىدۇ؟ يەنى نامازنى قىسقا ئوقۇڭ دېگەن گەپ. ئەمما قىسقا قىلىڭ، يەنى قىسقىراق قىلىڭ بۇرۇنغا قارىغان ۋاقىت ئۆزىدە، ئۆزىڭىز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدىكىدىن. ئەمما نامازنىڭكى رۇكۇن، ۋاجىپ، سۈننەتلىرى تولۇق بولسۇن دېگەن گەپ. بۇنىچۇ كۆزدە تۇتىدۇ. ئۇ نامازنى قىسقا ئوقۇپ سالمامدۇ، يەڭگىل ئوقۇپ سالمامدۇ دېگەن گەپ، مانا مۇشۇ نېمە قىلىدۇ؟ كۆزدە تۇتىدۇ دەپ ئىمام بۇخارىي مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭدا ئىزاھچۇ قىلىۋاتىدۇ. ئەمدى باشقا رىۋايەتنىڭكى ئۆزىدە بابۇل ئىجاز فىسسالات ۋە ئىتتىسالىيە دېگەن يوق ئىكەن. يوقلا، مۇشۇ ھەدىس نېمە قىلىپ كېتىپتۇ؟ باشلىنىپ كېتىدىغان مۇنداق نۇسخىلار باركەن بۇخارىينىڭ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ مەمەر، دېدى ئەبۇ مەمەر، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلۋارىس، دېدى ئابدۇلۋارىس، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلئەزىز. بۇ كىشى بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىسقا قىلتى، نامازنى نېمە قىلتى؟ قىسقا قىلتى. ئەمما مانا نېمە قىلتى؟ كامىل، مۇكەممەل، تولۇق قىلتى. ئەمدى قىسقا قىلتى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى بۇرۇنقى قارىغان ۋاقىت ئۆزىدە مانا سۈرە، مەسىلەن، ئۇزۇن سۈرىنى ئوقۇغان بولسا ياكى 50-60 ئايەتلىك سۈرىنى مۇنداق ئوقۇغان بولسا، مانا قىيامنىڭكى ئۆزىنى، مەسىلەن، قىسقا، مانا قىسقا سۈرە قاۋۇ، مەسىلەن، ئەڭ قىسقا سۈرە ئۈچ ئايەتلىك سۈرىلەر بار. مەسىلەن، قۇل ھۇۋاللاھۇ ئەھەد، ئىننا ئەتەيناھۇ، ۋەل ئەسرى دېگەنلىدەك، مۇشۇ يا تۆت ئاشتا ئايەتلىك سۈرە بار. مانا مۇشۇنى، يا ئۇنىڭدىن چوڭ، ئەلەم تەرە كەيفىنىڭكى ئاخىرى ياكى ۋەززۇھانىڭكى ياكى ھەممىنىڭكى ئاخىرى. مانا مۇشۇنى ئوقۇدى، ئوقۇيدۇ ئەمدى. قىيامنى قىسقا قىل دېمەكچى. ئەمما ئۇنىڭكى سەجدە، رۇكۇن دېگەنلىدەك بۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ مانا تولۇق قىلدى. تولۇق قىلىپ، يەنى ۋايىغا يەتكۈزۈپ، مانا سەجدە قىلىپ، قىسقا قىل دەپ، مۇنداق قىلىپ قوي، مۇنداق قىلماي، رەسمىي سەجدە سەجدىدەك قىلىپ، رۇكۇنى رۇكۇدەك قىلىپ، مانا ۋاجىپ، پەرز، مۇشۇ تولۇق بىر شەكىلدە چۇ قىلىتتى. قىسقا دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئاندا مۇندا قىلىڭ دېگەن چۇ گەپ چۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. يەنى قىسقا قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، بىز مۇشۇنداق نېمە قىلىشىمىز كېرەك، چۈشىنىشىمىز كېرەك، دەيدۇ. بابۇ مەن ئەخەففەس سالاتە ئىندە بۇكائىس سابىيى. بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، مېنى يەڭگىل قىلدى ئۇ ئادەم نامازنى كىچىك بالىنىڭكى، كىچىك بالا يىغلاپ كەتكەن ۋاقىتتا ئۆزىدە. مېنى كىچىك بالا يىغلاپ كەتكەن ۋاقتى ئۆزىدە، مېنى نامازنى يەڭگىل ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ مانا باب دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى بابنىڭ ئۆزىدە يەڭگىل دېدى. مانىدا تەخپىپ دېدى. ئەسلى قىسقا دېدى ئەمدى. قىسقا، يەڭگىل، ھەممىسى نېمە ئۇ؟ ئوخشاش بىر مەنىدە. يەنى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مانا قىيامنى دەيدۇ، بۇ تۆۋەندە ھەم كېلىدۇ. قىيامنى سەل قىسقا قىلىپ، يەنى ئۇزۇن سۈرە ئوقۇماي، رۇكۇ سەجدىدىن ئىبارەت بولغان پەرز ئەمەللەرنى ئۆزى ئۆز جايىدا تولۇق قىلىش. مانا بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى تەخپىپ شۇ دەيمىز دەيدۇ. ئەمدى تەخپىپ قىلىپ ئوقۇشتىكى بىر سەۋەب، مەسىلەن، كىچىك بالىلارنىڭكى ئاۋازى بولۇپ قالسا، يەنى ئاۋاز چىقىپ قالسا، يەنى كىچىك بالىلار شۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللار مەسچىتكە چىقىدۇ، يەنى شۇنى ئۇقسا، شۇ جامائەتنىڭ ئىچىدە ئاياللار بار، ئاياللار بالا ۋاقتىدا ئېلىپ چىقىدۇ دېگەننى مۇنداق ئۇقۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، مانا ئىمام ئاخۇنۇم باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى ئۆزىنىڭكى ئۆيىدىكى ئوقۇغان ۋاقتىغا ئۆزى قارىغان ۋاقىت ئۆزىدە نامازنى نېمە قىلسۇن؟ يەڭگىل ئوقۇپ بەرسۇن. ئىتتىكرەك ئوقۇپ بەرسۇن. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. بۇ بىر نېمە؟ ئۇ سۈننەت. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئىبراھىم ئىبن مۇسا، دېدى ئىبراھىم، خەۋەر بەردى بىزلەرگە ۋەلىد، دېدى ۋەلىد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەۋزائىي، ئەۋزائىي بولسا يەھيا ئىبن ئەبى كەسىردىن. بۇ كىشى بولسا ئابدۇللا ئىبن ئەبى قاتادىدىن، بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئەبى قاتادىدىن رىۋايەت قىلىدۇ. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن مەن ھەر ئاينى تۇرىمەن، نامازنى نېمە قىلىمەن؟ تۇرىمەن. يەنى نامازنى تازا بىر ئوبدان ئوقۇيمەن، سۈرىنى ئوقۇيمەن دەپ مۇشۇنداق شۇ تۇرىمەن. ھالىتىكى ئىرادە قىلىمەن، شۇكى ئۇزۇن ئوقۇيمەن شۇ نامازنى. نامازنى ئۇزۇن ئوقۇشنى ئىرادە قىلىمەن. شۇنىڭ بىلەن ئاڭلايمەن، كىچىك بالىنىڭكى نېمىسىنى، ئاۋازىنى، يىغلىغان ئاۋازىنى ئاڭلايمەن. ئۇنىڭدىن كېيىن قىسقارتىمەن مېنىڭ نامىزىمنى. يەنى دېمەك، باشتا نامازنىڭكى ئۆزىنى ئۇزۇن ئوقۇيمەن دەپ ئاشتاق ئوقۇپ، مانا ئۇچا نىيەت قىلىپ بولدى. شۇ نىيەتكە ئاساسەن بۇ ئادەم نىيەت قارىتا قىلىشى كېرەك. لېكىن نامازنىڭكى تاماملاش جەريانىدا مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، نىيىتىگە خىلاپ، ئۇچان ئۆزى شۇنداق قىسىمنى بولىدۇ، دۇرۇسچۇ بولىدۇ. مەن ئاۋياتىن ئۇچان مەن ئاڭلىمىغانتىم، بالىنىڭكى ئاۋازىنى. مەن ئۇزۇن سۈرە ئوقۇيمەن دەپ، مۇنداق قىلغانتىم ياكى ئوقۇۋاتتىم، ئۇنداق بولغاندىكىن تاماملىشىم كېرەك ياكى مۇنداق قىلىشىم كېرەك دېسىچۇ بولمايدۇ. نېمىشقا دېسە، شۇنى سەت كۆرگەنلىك جەھەتتىكى مۇشەققەتكە سېلىپ قويغايمەن ئۇ بالىنىڭ نېمىسىگە، ئاپىسىغا. مانا بالىنىڭ ئاپىسىغا مۇشەققەت سەپ قويۇپ، ئۇ بالا قانداق بولىدۇ، قانداق بولىدۇ، ئايال ئاندىن كېيىن بالىنىڭ ئاۋازى ئاڭلىغاندىن كېيىن، ناماز ئوقۇيالماي، ئوقۇش جەريانىدا ئاشۇنداق ناھايىتى تۇرالماي، تىت-تىت بولۇپ، مۇشۇنداق بىئارام بولىدۇ. مانا مۇنداق بىر ئىش بولۇپ قالمىسۇن دەپ، مەن نېمە قىلىمەن؟ نامازنى شۇ ئۆزى قىسقارتىمەن، دەپتۇ. يەنى دېمەك، نامازنى قىسقارتىدىغانغا مانا سەۋەبنىڭكى ئۆزى مۇشۇ نېمە ئىكەن، ئۇ بولىدىكەن. مانا ئەگەشتى. بۇ ۋەلىدقا، بىشر ئىبنى بەكر ئىبنى مۇبارەك ۋە بەقىيە ئەۋزائىدىن نېمە قىلدى؟ ئەگەشتى ۋەلىدقا دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە خالىد مەخلەت. دېدى ئۇ خالىد، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇلايمان بىلال. دېدى ئۇ سۇلايمان، ھەدىس بايان قىلىپ بىزگە شەرىك ئىبن ئابدۇللا. دېدى ئۇ، شەرىك. ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئوقۇمىدىم مەن، ناماز ئوقۇمىدىم مەن بىر ئىمامنىڭكى ئارقىسىدا ھەرگىز يەڭگىلرەك ناماز جەھەتتە ۋە كامىل مۇكەممەلرەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنمۇ كامىل مۇكەممەل تولۇق بۇنداق بىر نامازنى ھەم يەڭگىل بۇنداق بىر ئوقۇغان ئادەمنى كۆرۈپ باقمىدىم ھاياتىمدا. ۋە جەزمەن ۋە ئىننەھۇ. ۋە جەزمەن شەن. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەر ئاينى ئاڭلايتتى كىچىك بالىنىڭكى يىغلىغان ئاۋازىنى، شۇنىڭ بىلەن يەڭگىلچۇ قىلىتتى نامازنى. نېمىشقا؟ شۇنىڭدا قورققانلىق جەھىتىدىكى پىتنىگە سېلىپ قويغاي كىچىك بالىنىڭكى ئاپىسىنى. كىچىك بالىنىڭكى ئاپىسى گۇناھقا سەۋەب بولۇپ قالامىكى، گۇناھ ئىشنى قىلىپ قالامىكى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن قورقۇپ، قانداق بولغاندىكىن بالا تازا يىغلاپ كەتسە ناماز بۇزۇۋېتىش ئېھتىمالى بار. بۇ نېمە؟ ئۇ ئېغىر بىر جىنايەت. مانا مۇشۇنىڭدىن قورقۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى ناھايىتى قىسقا ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. يەنە دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى. ھەدىس بايان قىلدى بىزگە يەزىد ئىبن زۇرەي، دېدى ئۇ يەزىد. ھەدىس بايان قىلدى بىزگە سەئىد، دېدى سەئىد. ھەدىس بايان قىلدى بىزگە قاتاد. شۇنداق دەپكى، جەزمەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئەنەس. بۇ نېمىگە؟ قاتادىگە. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن مەن ھەر ئاينى كىرىمەن، نامازغىچۇ كىرىمەن. يەنى ناماز ئوقۇچۇ، تەكبىر ئېيتىپ ناماز ئوقۇيمەن. ۋاھالۇكى مەن ئىرادە قىلىمەن، نامازنى ئۇزارتىشنىچۇ ئىرادە قىلغان ھالەتتە نامازغىچۇ كىرىمەن. تازا بىر ئۇزۇن بىر ئوقۇۋاتاي دەپ. شۇنىڭ بىلەن ئاڭلايمەن، كىچىك بالىنىڭكى يىغلىغان ئاۋازىنى ئاڭلايمەن ياكى ئۇنىڭدىن كېيىن، يەنى نىيەت قىلىپ نامازغا كىرىپ بولغاندىن كېيىن پانىكى ئۆزى شۇ. تەقىب. ئۇنىڭدىن كېيىن ئۇ گەپنىچۇ ئاڭلايمەن. شۇنىڭ بىلەن يەڭگىل ئوقۇيمەن، مېنىڭكى نامىزىمنى نېمە قىلىمەن؟ يەڭگىلچۇ ئوقۇيمەن. نېمىشقا دېسە، بىر نېمەسى جەھىتىدىنكى بىلىمەن، شۇ بالىنىڭكى ئاپىسىنىڭكى غەمىنىڭكى قاتتىقلىقىدىن، ئۇ بالىنىڭكى نېمىسىدىن، يىغىسىدىن. يەنى ئۇ بالا يىغلاپ كەتكەن ۋاقتىدا ئۇ بالىنىڭكى ئاپىسىنىڭكى ئۆزى ناھايىتى غەم قىلىپ كېتىدۇ. بەك قاتتىق، چۈنكى ئاپا دېگەن بالىنىڭكى يىغلاپ كېتىشكە نېمە قىلالمايدۇ، مېھرى-مۇھەببەت پەۋقۇلئاددە يۇقىرى بولغاندىن كېيىن ھەر قانداق كىشىدىن، ھەتتاكى، ئېرىدىنمۇ، بالىسىنىڭكى ئېرى، ئاتىسىدىنمۇ بۇ ئانىنىڭكى مېھرى-مۇھەببەت بەك يۇقىرى. مانا مەن مۇشۇنى بىلىپ، شۇڭا نامازنى مەن نېمە قىلىمەن؟ قىسقىچە ئوقۇيمەن، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد بىن بەششار، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىبنى ئەبى ئەدى. بۇ كىشى بولسا سەئىد، سەئىد بولسا قاتادىدىن، قاتادە بولسا ئەنەس مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ كىشى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مەن ھەر ئاينى كىرىمەن نامازغا. دەيدۇ. شۇڭا ئىرادە قىلىمەن نامازنى ئۇزارتىشنى. شۇنىڭ بىلەن، ئۇنىڭدىن كېيىن ئاڭلايمەن، كىچىك بالىنىڭكى يىغلىغان ئاۋازىنى ئاڭلايمەن. شۇ جەھىتىدە مەن نېمە قىلىمەن؟ نامازنى قىسقىچە ئوقۇيمەن. نېمىشقا؟ بىر نېمەسىنىڭ جەھىتىدىكى بىلىمەن، شۇ بالىنىڭكى ئاپىسىنىڭكى مېنى غېمىنىڭكى قاتتىقلىقىدىن. ئەمدى ۋەج دېگەن ھەج، نېمە ئۇ؟ ھەزن مەنىسىدە. شۇ، بالىنىڭكى، يىغىسىدىن، شۇ بالىنىڭكى ئاپىسىنىڭكى غېمىنىڭكى ناھايىتى قاتتىقلىقىنى مەن نېمە قىلىمەن؟ بىلىمەن. بىلگەن جەھىتىدىن ناماز نېمە قىلىمەن؟ يەڭگىلچە ئوقۇيمەن، دېدى. ۋە دېدى مۇسا، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابان، دېدى ئابان، ھەدىس بايان قىلىپ بىزگە قاتاد، دېدى قاتاد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەنەس، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن يۇقىرىقى ھەدىستىكى ئوخشىشىنى دەيدۇ. ئەمدى، دېمەك، مۇشۇنداق بىر نامازنىڭ ئۆزىدە، جامائەتنىڭ ئىچىدە مانا مۇشۇنداق بىر ئەھۋاللار يۈز بەرسە، مەسىلەن، ناماز ئوقۇپ كېتىپتۇ، يا ئوقۇشتىكى ئالدىدا بىر ئىش يوق. ناماز ئوقۇۋاتقاندىن كېيىن، ناماز باشلاپ بولغاندىن كېيىن قاراپ باقسا، مۇشۇ كىچىك بالىلارنىڭكى، ئاياللار ناماز بالىلىرىنى ئەكىپتۇ. ياكى بولمايدۇ، جامائەتكە قارىتا باشقا بىر ئىش بوپتۇ. مەسىلەن، نېمە بوپتۇ؟ تاراڭ-تۇرۇڭ، ۋاراڭ-ۋۇرۇڭ بوپتۇ، يا بىر ئىشلار بوپتۇ دەيلى. مانا شۇ جەرياننىڭ ئۆزىدە يەنە مەن ئاشتا نامازنى مەن ئۇزارتىمەن دەپ نىيەت قىلغانتىم، ما سۈرىنى باشلاپ بولغانتىم دېمەي، قانداق قىلسۇن؟ ئۇ قۇرئان نېمە، نامازنىڭكى ئۆزىنى، مانا قىرائەتتىن بولغان رۇكۇننىڭكى ئۆزى، مانا ئەڭ قىسقا نېمە، ئۈچ ئايەتنى ئوقۇسا كىپايە. ئەمما سۈرە پاتىھەنى ۋە سۈرە ئايرىم بىر سۈرىنى قوشۇش ئۆزى ۋاجىپ. ئۇنداق بولغاندىكىن قانداق قىلسۇن؟ سۈرە پاتىھەنى ئوقۇپ، ئەڭ ئاز بولغان بىر ئۈچ ئايەتلىك ياكى ئۇنىڭدىن جىقراق بىر سۈرىنى ئوقۇپلا تۈگىتىپ، جامائەت ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ جامائەت ئۆزى ۋاراڭ-چۇرۇڭ، جاراڭ-چۇرۇڭ ياكى ئاياللار بالا يىغلاپ ۋار-جۇرۇق كەتكەن ۋاقىت ئۆزىدە بۇ ئاياللارنىڭ قەلبى، كىشىلەرنىڭ قەلبى بۇ يەردە تەخەششۇ ۋە تەزەررۇدىن ئىبارەت بولغان رەسمىي ئاللاغا تەۋەججۇھ قىلىش دېگەن ئىبارەت بۇ بولمايدۇ. مانا بولمىغاننىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ پىتنە تارتىش بولىدۇ يەنى. مانا بۇنداق بىر ئىشلار بولۇپ قالماسلىق ئۈچۈن ئىمامنىڭكى ئۆزى مۇشۇنداق يەڭگىل ناماز ئوقۇسا نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ. يەنى جامائەتنىڭ ئەھۋالىغىچۇ قارايدىغان، بىلىدىغان، ئۇنى چۈشىنىدىغان بىر ئىمامچۇ بولۇش كېرەك نامازنى ئوقۇيدىغان ئادەم. پەقەت مەن ئوقۇيمەنغۇ، مېنىڭ قىرائىتىمنى، مېنىڭكى مەن ئوقۇۋاتقان ھاپىزلىقىمنى مەن بىر كۆز-كۆز قىلاي دەپ، ئۇنداق قىلىشچۇ بولمايدۇ. جامائەتنىڭ نېمىسى بار؟ كۆپچىلىكنىڭكى ھەققى بار. شۇ ھەققىنى شۇ ئادا قىلىش كېرەك. بابۇن، ئىزا ساللا سۇممە ئەممە قومەن. مانا بۇ بىر بابتۇر. قاچانكى ناماز ئوقۇسا ئۇ ئادەم، بىر يەردە بىر ئىمام بىلەن ناماز ئوقۇپتۇ. ئاندىن كېيىن ئىمام بوپتۇ، بۇ ناماز ئوقۇپ بولغان ئادەم يەنە بىر قومغا نېمە بوپتۇ؟ مانا ئىمامچۇ بوپتۇ. بۇ قانداق بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يۇقىرىدا، بۇ مەزمۇندا، نېمە قىلىپ كەتتى ئۇ؟ ئۆتۈپ كەتتى ئەمدى بۇ گەپنىڭكى ئۆزى. مۇشۇنداق، نېمە قىلسا بولامدۇ، مۇشۇنداق دەپ. يەنە ما يەردە قايتا ئېنىق، ما يەردىچۇ دېيىشلىك ئەمدى. بۇ ئىمام بۇخارىينىڭكى مۇشۇنداق ئادىتى ئەمدى بۇ. ھەر بىر نېمىدىن، بىر ئىشتىن، شۇ ھەدىس بىر قانچە قېتىم، مەسىلەن، قانچە خىل مەزمۇن بولغان بولسا، ھۆكۈم شۇنىڭ چىققان بولسا، شۇنىڭغا ئىمام بۇخارىي ئايرىم-ئايرىم باب كەلتۈرۈپ، ھەدىس تەكرارلىنىپ كەتسىمۇ، تەكرارلىنىشنىڭ ئۆزى ياكى راۋىينىڭكى سەنەدتە ئوخشىمايدۇ، ئۇنىڭ بىلەن بۇنىڭكى ئەينەن كەلتۈرۈش ناھايىتى ئاز، ياكى مەتن جەھەتتە ئازراق بىر ئوخشىشى بار. شۇنى نېمە قىلىدىغان گەپ، كەلتۈرىدىغان گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، سۇلايمان بىن ھەرب ۋە ئەبۇ نومان. دېدى بۇ ئىككىيلەن، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ھەمماد بىن زەيد، بۇ كىشى بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا ئەمر ئىبنى دىناردىن. بۇ كىشى بولسا جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بىز ئەمدى بۇخارىينى ئوقۇۋاتقىلى، بىر قانچە ۋاقىت بولدى. ھازىر ئەمدى ئوقۇش ئىستىلاھىنى، بىرەر قۇر ئوقۇدۇق، بىلدۇق. ئەمدى ھازىر ئەمدى بۇ يەردە بىزگە پالان ھەدىس بايان قىلدى، پوكۇنى دەپ دېمىسەكمۇ، مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىنى تەرجىمە قىلىپ قالساقمۇ بولىدۇ ئەمدى. ئەمدى قائىدىنى ھازىر ئوقۇپ بولغاندىن كېيىن، ئەمدى ئوقۇش تەرتىپتە ئەسلى كىتاب مۇشتاق بولغاندىن كېيىن ئىمام بۇخارىي مۇشتاق يېزىپتۇ ھەر بىر ھەدىسقا. ئەمدى ھەر بىر ھەدىسقا ئەسلىدە ئىمام بۇخارىي مۇشتاق كاتتا ئالىم بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىي ئۇ ھېلىقى راۋىيلارنى يازمايلا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەپ يازىپتۇ دېسىمۇ بولىدىغان بىر ھالەتتە بولۇپ قالىدۇ. لېكىن ئۇنداق قىلماقلىق ئىمام بۇخارىي. نېمىشقا؟ ھەر بىر ھەدىسنىڭكى، مانا سەنەدنىڭكى ئۆزى كىمدىن، كىمدىن رىۋايەت قىلغان ھەممىنى مانا ھەر يولدا ئارقىلىق بۇنى شۇ دەيدۇ. مانا شۇ ئېتىبارە بىز مۇشۇ كىتابنى ئوقۇغاندىن كېيىن، كىتابنىڭكى ئەينىگە ۋارىس قىلىپ، مانا مۇشۇنداق ئوقۇغىنىمىز، مانا بىر-بىرلەپ ئۇ نېمە ئۇ؟ ياخشى. مانا ئادەت شۇ. بۇرۇنقى ئالىملىرىمىز بۇخارىينى ئوقۇغاندا مۇشۇنداق ئوقۇغان. مۇشۇنداق ئوقۇيتتى دەيلى ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ، مۇشۇنداق ئوقۇساق ياخشى. ئەمما ئۇنداق قىلمايلا. يەنە مۇشۇ يەردە ئاپىرىپ ئەمدى مانىڭدا جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى دەپ كەتسەكمۇ بولىدۇ. چۈنكى ھەممىنى بىز مانا نېمىنى قانداق دەيدىغانلىقىمىزنى، قانداق قىلىدىغانلىقىمىزنى سەنەد توغرۇلۇق راۋىينىڭ ھەممىسى بىلىمىز. يا، بۇ يەنە گەپنى دەۋېرىدىكەن، مۇشۇ گەپنى دەيدىغان، مۇشۇنداق ئادەملەرمۇ بار ئەمدى. دېدى جابىر، بىرتى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ناماز ئوقۇيتتى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ناماز ئوقۇيتتى. ئاندىن كېيىن كەلتى ئۆزى قومىگە، شۇنىڭدا كېلىپ بۇ مۇئاز ئۇلار بىلەن ناماز ئۈچۈن ئوقۇپ بەردى، دېدى. بۇ ئەمدى يۇقىرىقى بابنىڭكى ئۆزى ھەدىستە نېمە قىلدى؟ ئۇ يەردە ئۆتتى. يەنى، ئەمدى بۇ يەردە مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نامازىگە ياكى خۇپتەن. مۇشۇ نامازنىڭ ئۆزىنى پەيغەمبەر بىللە ئوقۇيدىكەن. يەنى دېمەك، ئۇ يەردە ئوقۇدى دېمەكنىڭ ئۆزى پەرز ئوقۇدى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئۆزىدىكى جامائەتنىڭكى قەبىلىسى، مەھەللىسىنىڭكى ئۆزىگە بېرىپ، ئۇلىغا ناماز ئوقۇپ بەردىكەن، ئۇلىغا پەرز ئوقۇيدۇ، ئۇ ساقلاپ تۇرغاندىكىن. يەنى ئۇ ئادەمنىڭكى ئىككىنچى قېتىم ئوقۇغان نامىزى ئۇ ئادەمگە نىسبەتەن نەپلى بولىدۇ. ئا ئادەملەرنىڭكى نېمە بولىدۇ؟ پەرز بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەرز ئوقۇماقچى بولغان ئادەم، نەپلى ئوقۇماقچى بولغان شۇ ئەينى نامازنىڭكى نەپلى ئوقۇماقچى بولغان ئادەمنىڭ ئۆزىگە ئىقتىدا قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ يەردە بۇ مەسىلىنىڭ ئۆزىدە مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، بۇ يەردە چوڭ ئىككى كۆز قاراش بار. يەنى مەزھەپ ئېتىبارى بىلەن بىرسى ھەنىفىي مەزھەپ، يەنە بىرسى شاپىي ۋە ئەھمەدىي، ئىمام ئەھمەدنىڭكى ھەنبەلىي مەزھەپ. بۇلار ئاساسەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن بولىدۇ. يەنى نەپلى ئوقۇغان ئادەم، پەرز ئوقۇغان ئادەم، بىر يەردە كاتتا بىر ئادەم باركەن، ئەھلى ئىلمى ياكى نېمە. شۇ يەردىكى ئۆزىدە ئانى ئىقتىدا قىپلا، مەسىلەن، ئىككى رەكەتلىك ناماز ئوقۇماقچى ئىكەن ئۇ، ياكى تۆت رەكەتنى ئوقۇماقچى ئىكەن. ئۇ چاغدا تۆت رەكەت پېشىننىڭ ئەسىرى بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانى ئىقتىدا قىلىپ، مانا ما ئادەم پەرزنىگە نىيەت قىلغان بولدى، ئا ئادەم نەپلى قىلغان بولدى، بۇ بولۇۋېرىدۇ دەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئىقتىدا قىلىدۇ. مۇشۇنداقچۇ دەيدۇ. ھەتتاكى ئىمامغا ئىقتىدا قىلغان ئادەمنىڭ ئۆزى، مانا بىرەر رەكەتكە يا ئىككى رەكەتكە ئۈلگۈرەلمىگەن بولسا، تۆت رەكەت ناماز بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە تۆت رەكەت، مانا ئىمام ئىككى رەكەت، تۆت رەكەت ئوقۇپ بولغان، ما ئىككىگە ئۈلگۈرەلمىگەن يا بىرگە ئۈلگۈرەلمىگەن ئادەم قوپىدۇ. قوپۇپ، ئاندىن كېيىن ئۈلگۈرەلمىگەن رەكەت ئوقۇيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن شۇ ئىمام ئوقۇپ بولغاندىن كېيىن، سالام بەرگەندىن كېيىن ئادەم قوپىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە جامائەت بىرسى يا بىر ئادەم كىرىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ، مانا ئاشۇ، يەنى كىرىپ قالغان، ئوقۇۋاتقان ئاش ئادەمگە ئىقتىدا قىلسا بولىدۇ دەپ شۇنداق قارايدۇ. ئەمدى بىز نېمە دەيمىز؟ بىز بولمايدۇ. چۈنكى نامازنىڭكى تەكبىر تەھرىمىدىن ئىبارەت بولغان، مانا ئاشۇ مەن ئاللاھۇ ئەكبەر دەپ نېمە قىلدى؟ بۇ نامازنى قۇرغان نەرسىنىڭ ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ ئىمام بىلەن ما ئىقتىدا قىلغان ئادەمنىڭكى ئىككىسى بىر بولۇشى كېرەك. بۇ يەردە ئىقتىدا قىلدىم دېگەن گەپ شۇ. دوراپ قويدۇم دېگەن گەپچۇ ئەمەس. شۇڭا يۇقىرىدا دېدۇق. بۇ يەردە ئىمام شاپىئىنىڭكىدە شەكىل جەھەتتە مانا ئەگىشىش بولىدۇ. ئەمما ماھىيەتتە ھەر ئادەم ئۆزىنىڭ نامىزىنى ئۆزى ئوقۇغان بولىدۇ. بىزدە نېمە دەيمىز؟ بىز ئىمامغا ئىقتىدا قىلدى دېگەن گەپ، يەنى شۇ ئادەمنىڭكى ئۆزى، شۇ نامازنىڭكى ئۆزىنى، شۇ ئادا بولۇشىنى ئاللاھۇ ئەكبەر تارتىپ، ئىمامنىڭكى گەدىنىگە تاپشۇرۇۋاتتۇق دېگەن گەپ. تاپشۇرغاندىن كېيىن، مانا بۇ نامازنىڭكى قانداق بولۇشى ئىمامنىڭ گەدىنىگە ئۆتۈپ كەتتى دېدى. زامىن، يەنى دۇرۇس بولامدۇ، بولمىدى، گەدىنىگە ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. ئۆتۈپ كەتكەندىن كېيىن بىز ئۇنىڭغا، بىزنىڭ گەدىمىز ساقىت دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بىز نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا نەپلى ئوقۇغان. ئاندىن كېيىن كۈچلۈك، مانا كۈچلۈك بولغان ئادەم ئۆزى زەئىپ بولغان نەرسىنىڭ ئۈستىگىچۇ قۇرۇلسىچۇ بولمايدۇ. كۆتۈرەلمەيدۇ. تېگى ھەر قانداق نەرسىنىڭ نېمە بولۇشى كېرەك؟ كۈچلۈك بولۇشى كېرەك. ئۇنىڭ تۆپىگە قۇرۇلغان نەرسە ئاجىز بولسۇن، مەيلى كۈچلۈك بولسۇن، ئۇ بولۇۋېرىدۇ. شۇنىڭغا قارىتا پەرزگە سۈننەتتىن نېمە؟ كۈچلۈك، نېمىدىن؟ سۈننەتتىن. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا سۈننەتنىڭكى ئاجىز نەرسىنىڭ ئۈستىگە مانا نېمىنى قويساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈچلۈك نەرسە قويساق كۆتۈرەلمەيدۇ دەپ، ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسى ئاساس قىلىپ، بىز مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى دەيمىز. شۇڭا بىزنىڭكى ئۇ يەر بۇ يەردە، مەسىلەن، ئەرەب دۇنياسىغا ئۇ يەر بۇ يەرگە بارغان ۋاقىت ئۆزىدە، بولىچۇ ئاشۇنداق، مەسىلەن، ھازىر كۆرىدىغان بولۇپ كەتتۇققۇ ئاشۇنداق. ئاشۇنداق بىر-بىرسىگە ئىقتىدا قىلىۋېرىدۇ ئەنە. بۇنى كۆرۈپ قالىمىز بەزىدە. بۇ قانداقتۇ دېسەكچۇ بولمايدۇ. مۇشۇ بار ئەمدى بۇ. بۇ ھەممىسى ئىمامغا، يەنى مۇشۇ ھەدىسكە نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ ئەمدى. بىزمۇ شۇ، ئۇلىمۇ شۇ. بۇنىدا تاللاش مەسىلىسى ئاندىن كېيىن. تاللاش مەسىلىسىگە ئۆزىدە بىز مانى قىلساق سەل ياخشى دەيمىز. ئانىچۇ، ئانى قىلساق ياخشى دەيدۇ. بولمايدۇ دېمەيدۇ ئەمدى بۇلار. بۇ بىر كىشىنىڭكى بابىكى ئاڭلاتتى ئۇ كىشى ئادەملەرگە، مانا ئىمامنىڭكى تەكبىرى نېمە قىلدى؟ ئاڭلاتتى. يەنى ئىمامنىڭكى تەكبىر ئېيتقانلىقىنىڭكى ئۆزىنى جامائەتكە نېمە قىلدى؟ ئاڭلاتتىكى، مەيلى مۇئەززىن بولسۇن، مەيلى باشقا بىر ئادەم بولسۇن. مانا بۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا ئادەم جىق، جامائەت جىق بولۇپ قالغان بولسا، ئىمامنىڭكى ئاۋازى يىراق، ھېلىقى ئارقا سەپلەرگە يەتمەيدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇئەززىننىڭكى ئۆزى مانا ئىمامنىڭكى تەكبىرىنى توۋلاپ، ياكى بولمايدۇ، مۇئەززىن بولمىغان باشقا بىر ئادەمنىڭ ئۆزى مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى ئۇ دەۋرنىڭ ئۆزى شۇنداق، ھازىر مىكروفون كەتتى، ئۇنىڭ ئېھتىياجى يوق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بېرىدۇ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن داۋۇد، دېدى ئابدۇللا. ھەدىس بايان قىلىپ بېرىدۇ بىزگە ئەمەش. ئەمەش بولسا ئىبراھىمدىن، ئىبراھىم بولسا ئەسۋەدتىن، ئەسۋەد بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. دېدى ئائىشە، ئۇ ۋاقىتتاكى كېسەل بولۇۋىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى كېسىلىدىكى ئۆلۈپ كەتتى. كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا، مېنى بىلدۈرىدۇ، مېنى مۇئەززىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نامازنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. يەنى ناماز بىلدۈرۈپ، يا رەسۇلاللا، ناماز ۋاقتى بولدى دەپ كېلىدۇ. كەلگەندىكى دېدى پەيغەمبەر شۇ چاغنىڭ ئۆزىدە، مۇرۇ ئەبا بەكرىن فەليۇسەللى. ئەبۇ بەكرى بۇيرۇڭلار ناماز ئوقۇپ بەرسۇن، دېدى. دېگەندىكى دەيدۇ ئائىشە. دېدىم مەن، نە؟ دېدىم مەن، جەزمەن ئەبۇ بەكرى رەجۇلۇن ئەسىب. ناھايىتى قەلبى نېمە؟ غەمكىن. يەنى بىر ئىش بولسا ناماز ئوقۇسا قەلبى نېمە ئۇ؟ ناھايىتى ئېزىك بىر ئادەم. قەلبى بەك يۇمشاق. ئەگەر تۇرۇپ قالسا بۇ، ئەبۇ بەكىر سىلىنىڭكى ئورۇنلىرىدا ئۇ چاغنى يىغلاپ كېتىدۇ. بەس قادىر بولالمايدۇ، ئاندىن كېيىن كۈچ يەتمەيدۇ قىرائەت قىلىشقا، دېدىم. دېسە پەيغەمبەر مېنى دەپتۇ. يەنە بۇيرۇڭلار ئەبۇ بەكرىنى، ناماز ئوقۇپ بەرسۇن، دەپتۇ. دېگەندىكىن مەن دېدىم دەيدۇ ئائىشەم ئىككىنچى قېتىم، مېنىڭ گەپنى ئوخشىدى دېسە پەيغەمبەر مېنى دېدى ئۈچىنچى قېتىم يا تۆتىنچى قېتىمدا ئارقا-ئارقا دەپتۇ. ئىننەكۇننە، جەزمەن ئاياللار، سىلە ئاياللار يۈسۈپنىڭكى ساھىبلىرى. بۇ ئادەتكەن شۇ ۋاقىت ئۆزىدە. مۇشۇ ئېرىگە تولا گەپ تاپ، ھېلىقى، نېمە قىلىپ، مۇشۇنداق گەپ ياندۇرۇپ، مۇشۇنداق قىلىدىغان ئىشلارنىڭكى ئۆزىنى ساۋاھىبى يۈسۈپ دەيدىغان ئادەت باركەن. ئەمدى بۇ يۇقىرىدىن دېيىلدى يەنە. نېمىشقا دېسە، يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، بولمىسا ساۋاھىبى يۈسۈپ كىم؟ پەقەت بىر ئايال، زۇلەيخا. ئەمدى زۇلەيخانىڭكى ئۆزىنى مۇشۇنداق جەمئىي كەلتۈرۈپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ساۋاھىب دەپ. بۇمۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن. بۇ ھېلىقى تەمسىل جەھەتتە، چۈنكى زۇلەيخانىڭ ياكى بۇ يەردە ساھىبە دېمەي، ساھىبە دېمەي، ساھىب دېيىشى ئۇنىڭدا باشقا رىۋايەتتە كىم بار؟ مانا ھەپسە بار. ھەپسە دەيدۇ، ئەنە، ئۆمەر رەزىياللاھۇ قىزى ئەنە، يەنە بىر ئايالى ۋە ئۇنىڭدا باشقا بىر نەرسە بولۇشى مۇمكىن. شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ساۋاھىب دېگەن بولۇشى مۇمكىن. ئەسلى ۋەقەنىڭ ئۆزى زۇلەيخاچۇ بولسىمۇ دەيدۇ ئەمدى. ئەمدى زۇلەيخانىڭكى ئۆزى قانداق قىلغان؟ يەنى بۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنى يەنە، ۋاي مەن تېگىمەن دەپ قىلمىغان ئىشچۇ قالمىغان. يەنى پىتنىگە سەۋەب بولدى. سەنمۇ ھەققازا مۇشۇنداق ئىشنى قىلىۋاتىسىلەر دەپ، مۇشۇنداق دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇيرۇڭلار، ئەبۇ بەكرى ناماز ئوقۇپ بەرسۇن، دېدى. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى ناماز ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن ئوقۇشچۇ باشلىدى. ئوقۇش باشلاپتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ چىقتى، ھالىدىكى سۆرىلىدۇ، ئىككى ئادەمنىڭكى ئارىلىقىدا. ئىككى ئادەمنىڭ ئارىلىقىدا مۇنداق سۆرەپ، مۇشۇنداقچۇ ماڭىدۇ. گوياكى قارايمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا سىزىيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى پۇتى بىلەن زېمىننى. ماڭالمايدىكەن-دە، زېمىننى مۇشۇنداق تاس سىزىپ، مۇشۇنداق ماڭغىنىچۇ قارايمەن. مانا ئۇ ۋاقىتتا كۆردى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چىققانلىقىنى ئەبۇ بەكرى. مانا ماڭدى، باشلىدى تاشۇكى كىيىم بوغاي. ئەمدى ما مېھرابنىڭ ئۆزى مەن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلسۇن دەپ ئىشتاق قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرىگە ئىشارەت قىلدىكى، يەنى نېمە دەپ؟ ناماز ئوقۇ، دېدى. شۇنداق دېسىمۇ ئەبۇ بەكرى كىيىم بولدى ۋە ئۇ ئولتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئەبۇ بەكرىنىڭ بېقىنىدا. ۋە ئەبۇ بەكرى بولسا ئاڭلىتىدۇ. ئەبۇ بەكرى ئادەملەرگە تەكبىرنى. مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئاڭلىتىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەشتى دېگەن گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇپ بەردى دېگەن گەپ. ئۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاۋازى بەلكىم شۇنداق بولغاندا بەك ئاز چىققان بولۇشى مۇمكىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاۋازىنى ئەبۇ بەكرى نېمە قىلىپ بەردى؟ خەققە ئاڭلىسۇن دەپ، ئاللاھۇ ئەكبەر، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دېگەننى مۇشۇنداقچۇ دەپ بەردى. مانا مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. دەيدۇ. مانا بۇ ئەسلى، مانا، بۇ نېمىگە؟ ئابدۇللا ئىبنى داۋۇدقا مۇھاجىر ئەمەشتىن نېمە قىلدى؟ مۇتابەئەتچۇ قىلدى، دەيدۇ. بابۇر رەجۇلى. بۇ بىر ئادەم مانا ئىقتىدا قىلىدۇ ئىمامغا ۋە ئىقتىدا ئەگىشىدۇ ئادەملەر مەمۇمغا. مۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى بىر ئادەم، بىر ئىمامغا نېمە قىپتۇ؟ ئىقتىدا قىپتۇ. يەنى ئەگىشىپتۇ. ئەگەشكەندىن كېيىن ئۇ چاغدا قالغان ئادەملەر ئىمامغا ئەگەشكەنگە ئەگىشىپ مۇشۇنداق ناماز ئوقۇپتۇ. مانا مۇشۇنداق قىلسا، مانا بولامدۇ، مانا بولمامدۇ، بولمامدۇ دەيدۇ. يەنى ئەمدى ئىمام ئوقۇيدۇ، ئۇنىڭدىكى جامائەت بىرىنچى سەپ، ئىككىنچى سەپ مۇشۇنداق بولىدىغان گەپ. بۇ يەردە ئىمامغا ئەگىشىش ھەممىسى نېمە؟ مۇكەللەپ. ئۇنداق بولغاندىكىن، يا بۇ جامائەت مەسچىتنىڭ ئۆزى بەك چوڭ، ئادەم بەك جىق. ئۇ چاغ ئۆزىدە مانا ئىمامنى ئۇ كۆرمەيدۇ، يا ئۇقمايدۇ، ئاۋاز يەتمەيدۇ، يا ئاڭلاپ بېرىدىغان، ئاڭلىتىدىغان بىر ئادەم يوق. مانا يۇقىرىقى ھەدىستىكىدەك ئاشۇنداق قىلماپتۇ. ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغ قانداق قىلىدۇ؟ مانا دەيدۇ بەزى ئالىملار، ئۆزىنىڭكى ئالدىدىكى كىشىلەرگە ئەگىشىپ، ئۇ ئۆزىنىڭ ئالدىدىكى كىشىلەرگە ئەگىشىپ مۇشۇنداق قىلسىچۇ بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايدۇ. بۇ ھەدىستىكى، مانا بابنىڭكى تېكىستى مەزمۇنىچۇ، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ئەمدى بەزى ئۆلىمالارنىڭكى كۆز قارىشىچە، بۇ يەردە سەپتە تۇرغان ئادەمنىڭ ئۆزى بەزىگە ئەگىشىپ نامازنى مۇشۇنداقچۇ قىلسىچۇ بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. لېكىن كۆپ سانلىق ئالىملىرىمىز بۇنداق قىلسا بولمايدۇ. چۈنكى ما ئادەم، مەسىلەن، ئارقىدىكى، ئالدىدىكى، ئالدى ئارقا قىلسا، بۇ ئىمامغا ئەگىشىشتىن ئىبارەت بولغان نەرسە بىر ئوخشاش بولماستىن، يەنى ئەسكەرىي شەكىلدە مۇدۇق بولۇپ قالىدۇ، بۇ ئەگەشكىلىك بولمايدۇ. ئۇنىڭدىن كۆرە ھەممە ئادەم ئىمامغا بىۋاسىتە نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا ئەگىشىشى كېرەك. بۇنىڭغا قارىتا ئىمامنىڭ ئاۋازى يۇقىرى چىقىشى كېرەك. ئۇنىڭغا قارىتا ئاندىن يۇقىرىقى ھەدىس دېگەندەك ئاڭلىمايدىغان ئىش بولغان بولسا، ئۇنى ئاڭلايدىغان مۇئەززىن ياكى باشقا بىر ئادەم تەكبىرنى توۋلاپ، ئىمام ئاخۇنۇمنىڭكى ئاشۇنداق قىلىپ بېرىشى كېرەك، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. ۋە زىكىر قىلىنىدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە دەپ؟ ائتەممۇ بى. ماڭا نېمە قىلىڭلار؟ ئەگىشىڭلار. ۋە ئەگەشسۇن سىلىگە ئانداق بىر كىشىكى سىلدىن كېيىن ئىدى. يەنى ئەگەشسۇن سىلىگە دېگىنى مېنىڭ ئارقامدا تۇرغان كىشىلەرگە، سىلىنىڭكى ئارقاڭدا تۇرغان كىشىگە ئەگەشسۇن. مانا بىر-بىرسىگە ئەگىشىپ مۇشۇنداقچۇ قىلسۇن، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى، دېگەن مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىنى مۇشۇنداق نېمە قىلىنىۋاتىدۇ؟ زىكىرچۇ قىلىنىۋاتىدۇ، دەيدۇ. ئەمدى زىكىر قىلىندى دەپ ئىمام بۇخارىي تەمرىز، مۇنداق سىيغىسىنى كەلتۈرىدۇ. بۇ يەردە كەلتۈرۈشلۈك ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ؟ دېگەندەك، يەنى سەھىھ ئەمەس. ياكى ئۆزىنىڭكى شەرتكە چۈشمىگەن، بىر نېمە بۇ؟ ھەدىس دېمەكچى ئەمدى. يەنى ھەممىسى ئۇنداق ئەمەس. بەزى ۋاقىت، ئاساس شۇ، لېكىن بەزى ئۇنداق ئەمەس دەپمۇ قارىلىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە قۇتەيبە ئىبن سەئىد، دېدى قۇتەيبە. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ مۇئاۋىيە، بۇ كىشى بولسا ئەمەشتىن، ئەمەش بولسا ئىبراھىمدىن، ئىبراھىم بولسا ئەسۋەدتىن. ئەسۋەد بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. دېدى ئائىشە، ئول ۋاقىتتاكى ئېغىرلىشىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن ھالىتىكى ئۇقتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نامازنى. ۋاي، ناماز ئوقۇپ قالدى، تەكبىر ئوقۇيمەن، دەپ ئۇقتۇرۇپ مۇشۇنداق نېمە قىلدى، كەلدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبۇ بەكرنى نېمە قىلىڭلار، بۇيرۇڭلار، شۇكى ناماز ئوقۇپ بەرسۇن ئەبۇ بەكر ئادەملەرگە. ئەمدى ما يەردە ئەييۇسەللىيە دەپتۇ ما رىۋايەتتە. مۇشۇ يەردە ئەبۇ بەكر بۇيرۇڭلار دېگەن تەلەپپۇز ئوخشاشكەن، لېكىن ئۇنىڭدىكىگە يۇقىرىقى رىۋايەتتە پەليۇسەللى. مانا ئەييۇسەللىيە. مۇنداق. دېگەندە دېدىم مەن دەيدۇ ئائىشە. يا رەسۇلۇللا، جەزمەن ئەبۇ بەكر بىر كىشىدۇركى، ئۇ ناھايىتى نېمە، قەلبى سۇنۇق، يەنى قەلبى يۇمشاق بىر كىشى، غەمكىن. ۋە جەزمەن ئۇ ئادەم قاچانكى تۇرسا سىلىنىڭكى ئورۇنلىرىدا ئاڭلىتالمايدۇ، بۇ ئادەم ئادەملەرگە قىرائەتنى ئاڭلىتالمايدۇ. فلو أمرت عمر. ئەمما مانىدا ئوپئوچۇق دەيدۇ. ئانىدا ئۇ گەپ يوق. ئۆمەرنى بۇيرۇغان بولسا ئىكەن. لەۋ دېگەن نېمە ئۇ يەر؟ تەھرىز. تەھرىز، ھۇرۇپى تەھرىز دەپ بىر ھەرپ بار، ھە؟ لەۋلا، لەۋ دېگەن، لەۋما دېگەنلىدەك. بۇ يەردە تەھرىز، بۇ ئىش، نېمە، شەرت ھەرپى، شۇ ئەمەس. ئۆمەرنى بۇيرۇغان بولسا ئىكەن، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بۇيرۇڭلار ئەبۇ بەكرنى، مانا ئادەملەرگە ناماز ئوقۇپ بەرسۇن، دېدى. شۇڭا دېدىم مەن ھەپسىگە. ئەمدى ھەپسىگە دېدىم ئەمدى. مېنىڭ گېپىمنى ئاڭلىمىغاندىكىن ھەپسىگە دېسەم ماقۇل دەپ قېلىشى مۇمكىن دەپ. دېگىنسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جەزمەن ئەبۇ بەكر بۇ رەجۇلۇن ھەسىب. ناھايىتى بەك قەلبى يۇمشاق ئادەم. جەزمەن ئۇ قاچانكى سىلىنىڭ ئورنىدا تۇرسا، ئادەملەرگە ئاڭلىتالمايدۇ. ئۇنداق بولغان بولسا، ئۆمەرنى بۇيرۇغان بولسا ئىكەن، ھە، دەپ باق، دېدىم دەيدۇ. دېگەندىكىن، ماقۇل دەپ، شۇنىڭ بىلەن نېمە دەيدۇ، ئەمدى ھەپسى قوپۇپ، ماقۇل دەيدۇ بۇ گەپنى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ ئەنە باشقا مەھ دېگەن رىۋايەت بار. قويا دەپ بىر دەشمىنى بىر يەيدۇ ئاندىن. مەن سەندىن ياخشى كۆردۈم، كۆرمىدىم دېگەن ھەدىس بار. شۇنىڭ بىلەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، رىۋايەت ئۇنداق يوق ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ئىننەكۇننە لەئەنتۇننە ساۋاھىبۇ يۈسۈف. جەزمەن سىلەر يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى، يۈسۈپنىڭكى ھەمراھلىرى بولغان ئاياللارغا ئوخشايدىكەنسىلەر سىلەر. داۋاملىق بىر ئارقا-ئارقىدىن يۈسۈپ ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغان زۇلەيخانى. ئۇنىمىسا ئۇنىماي، ئىشىكنى تاقىۋېلىپ قىلسىمۇ ئۇنىماي، مۇشۇنداق قىلىپ، سىز مۇشۇنداق قىلىۋاتىسىلەر. بۇيرۇڭلار ئەبۇ بەكرىنى، مانا ئادەملەرگە ناماز ئوقۇپ بەرسۇن، دېدى. ئۇ ۋاقىتتاكى مانا كىرىۋېتىپ، شۇ ئەبۇ بەكرى نامازغا، نامازنىڭ ئىچىگە كىرىپ، يەنى ناماز باشلاپ قىلىۋىدى. شۇڭا تاپتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ نەپسىدە بىر يەڭگىللىكنى تاپتى. سەل ماڭالىغۇدەك بولغان ئىشنى تاپقاندىن كېيىن، شۇڭا تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىدىكى مانا سۆرىلىپ ماڭىدۇ ئىككى ئادەمنىڭ ئارىلىقىدا. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى پۇتى مانا سىزىيدۇ، زېمىنغا نېمە قىلىدۇ؟ سىزىيدۇ. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەسچىتكە كىردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرىنىڭكى، مانا ئەبۇ بەكرى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھېسسىنى ئاڭلىۋىدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەنلىكىنى ئۇقتى ئەمدى بۇ، يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرگەندىن كېيىن دېدى، بۇ قانداق ئۇققان دېگەن گەپ ئايەت چىققان. ما يەردە ئەمدى ھېسسىنى ئاڭلىۋىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن ئۇقتى-دە ئەمدى. مۇنداق تاراق تۇرۇپ، مۇنداق قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلسە، ئۇ بىر ئادەم ئەكىۋېتىدۇ دەپ، بىر ئادەمنى كەلگەن ئۇقتى ئەمدى. مانا مۇشۇ نەرسىنى، يەنى ھېسسىنىڭكى ئۆزىدىن ئەبۇ بەكرى ئاڭلىۋىدى. باردى ئەبۇ بەكرى كېچىكىپ كېلىدىغانغا، يەنى كەينىدە تۇراي مېھرابتىن دەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرىگە ئىشارەت قىلدى. ئىشارەت قىلغاندىن كېيىن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھەتتاكى ئولتۇردى، ئەبۇ بەكرىنىڭكى ئوڭ تەرىپىدە ئولتۇردى. ئولتۇرغاندىن كېيىن ئەبۇ بەكرى مانا ئۆرتۈپ ناماز ئوقۇيتتى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرۇپچۇ ناماز ئوقۇيتتى. مانا ئىقتىدا قىلدى ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالام نامىزىغا. ئۇ ئادەملەر بولسا ئەبۇ بەكرى نامىزىغا نېمە قىلاتتى؟ مانا ئىقتىداچۇ قىلاتتى دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى ئۇنى دەيدۇ، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇنداق بۇ يەردە ئىقتىدا قىلدى دېگەن گەپنىڭ ئۆزىدىن. زاھىر قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا ھازىرقى بىر قانچە ئالىملارنىڭكى مۇشۇنداق ئادەمگە ئادەم ئەگىشىپ مۇشۇنداق قىلىدۇ دېگەنگە نېمە ئۇ؟ بۇنىڭغا دەلىل. زاھىر. لېكىن بۇ يەردە ئىقتىدا قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاھۇ ئەكبەر دېسە، ئەبۇ بەكرى ئاللاھۇ ئەكبەر دەپ ئۈلۈك. مۇنداق دەيتتى، بۇ ئۈلۈك دېگەندىكى قالغان ئادەملەر بولسا ئەبۇ بەكرىنىڭ ھەممىسىگە ئاۋازىغا ئاڭلاپ، ئاندىن كېيىن ئۇلارچۇ ئوخشاش تەرىقىدە رۇكۇ سەجدىلەرنى قىلىتتى دەيمىز ئەمدى. بۇنىڭغا قارىتا شۇ جۇمھۇر ئۆلىمالىرىمىز ئۇنداق قىلسا بولمايدۇ، پەقەت ئاشۇ ئىمامنىڭ ئۆزىگە بىۋاسىتە نېمە قىلىدۇ، ئاڭلايدۇ. بولمىسا قالايمىقان بولۇپ كېتىدۇ ئەمدى ئۇ. سەپنىڭ ئۆزى ئېگىز پەس بولۇپ دېگەن گەپ. بابۇن. بۇ بىر بابتۇر. ئايا ئالامدۇ ئىمام؟ قاچانكى شەك قىلىپ قالسا ئۇ ئادەم، ئۇ ئىمامنىڭ ئۆزى نامازدا، مانا ئادەملەرنىڭكى سۆزىنى ئالامدۇ، ئالمامدۇ؟ يەنى ئىمامنىڭ ئوقۇسى ناماز ئوقۇپتۇ. ناماز ئوقۇغاندىن كېيىن شۇ قاراپ باقسا، تۆت رەكەت ناماز ئىككى رەكەت ئوقۇدۇممۇ يا قانچە رەكەت ئوقۇدۇم دەپ ئۇنى شەك قىلىپ قېپتۇ. شۇنىڭ بىلەن جامائەت ئۆزى نېمە قىلىپ بېرىپتۇ، ئۇنى دەپ بېرىپتۇ. ۋاي، مانچە رەكەت ئوقۇدۇڭ، مۇنداق بولدى دەپ، ئاشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمام ئاخۇن كىمنى، قايسىنى ئاساس قىلىدۇ؟ مانا بۇنىڭدا ئۆلىمالىرىمىز بۇنداق بىر ئىش بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە، مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئىمامنىڭ گېپىنى، نېمە، خەلقنىڭ گېپىنى ئالىدۇ جامائەتنىڭ. مانا ۋاي، مانچە بولۇپ قالدى دېسە، دەرھال مانا ئۇنى باشلاپ قالغان يېرىنى ئوقۇپ، ئاندىن سەھۋى قىلىپ تۈگىتىدۇ. بەزى ئالىملار بۇنى نېمە دەيدۇ، ئۇنى ئالمايدۇ. ئالماي ئۆزى تەھەررى قىلىپ، يەنى ئۆزى ئويلاپ، ئۆزى قايسى كۆڭلى شۇنىڭغا تارتقان بولسا، پىكىر ئويلاش جەھەتتە شۇ تەرەپنى تەرجىھ قىلغان بولسا، شۇنى ئاساس قىلىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ، بۇنىڭغا قارايدۇ. يەنى ئىككى خىل كۆز قاراشچۇ بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن مەسلەمە. مانا بۇ ئادەم مالىك بىن ئەنەستىن. مالىك بىن ئەنەس بولسا ئەييۇب بىن ئەبى تەمىمىدىن سەختىيانىدىن. مانا بۇ ئادەم بولسا مۇھەممەد ئىبن سىرىندىن. مۇھەممەد ئىبن سىرىن بولسا ئەبى ھۇرەيرىدىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قايتقان ئىدى ئىككى رەكەت نامازدىن. ئەسلى تۆت رەكەت نامازدى، پېشىن ياكى ئەسىردىن. شۇڭا دېدى بۇ ئادەمگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، زۇل يەدەين، ئىككى قولنىڭ ئىگىسى، يەنى قولى سەل ئۇزۇنكەن، يۇقىرىدىن ئۆتۈپ كەتتى يەنە. شۇڭا دېدى بۇ ئادەم، ئەقەسۇرەتىس سالاتۇ، دەپتۇ. ئەم نەسىتە يا رەسۇلۇللا. يەنى ناماز قىسقا بولدىمۇ؟ يەنى قىسقا بولدىمۇ دېگەن، يەنى ئاللا تائالا تەرەپتىن بىز بۇرۇن تۆت رەكەت ئوقۇۋاتتۇق. ئاللانىڭكى بۇيرۇقىغا ئاساسەن ناماز ئەمدى قىسقارتىپ ئىككى رەكەت بولدىمۇ؟ ياكى سەن ئۇنتۇلۇپ قالدىڭمۇ؟ يەنى ئەسلى تۆت رەكەتتى، ئىككى رەكەتنى ئوقۇشنى سەن ئۇنتۇلۇپ قالدىڭمۇ؟ دەپتۇ. دېگەن، يا رەسۇلۇللا دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەسەدەقە زۇل يەدەين. ئايا ما ئىككى قولنىڭ ئىگىسى ئۇزۇن، ئۇزۇن ئىككى قولنىڭ ئىگىسى راست دېدىمۇ؟ دەپتۇ. دېگەندىكى دېدى ئادەملەر، ھە، راست دېدى. ئىككى رەكەت ئوقۇپ، ئىككى رەكەت ئوقۇمىلا دېگەندىكى شۇڭا تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇڭا ئوقۇدى، يەنە بىر ئىككى رەكەتنى ئوقۇۋەتتى، ئاندىن كېيىن سالام بەردى، ئاندىن كېيىن تەكبىر ئېيتتى، شۇڭا سەجدە قىلدى. ئۆزىنىڭكى سەجدىگە ئوخشاش ياكى ئۇنىڭدىن ئۇزۇنراق نېمە قىلدى؟ سەجدە قىلدى، شۇنىڭ بىلەن سەھۋ قىلىپ، شۇ نامازنى تاماملىدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئاشۇ جامائەتنىڭ ئۆزى نېمە دېسە، مەن ئاشۇنداق، ۋاي، مۇنداق بولۇپ قالدى، ئا ناماز ئانداق بولۇپ قالدى دېسە، ئىمام ئاخۇن دەرھال جامائەتنىڭكى گېپىنى نېمە قىلىش كېرەك؟ مانا قوبۇل قىلىپ، شۇنى شۇ توغرا شەكىلدە ئوقۇش كېرەك، دەيدۇ ئەمدى. بۇ نېمە بولمايدۇ؟ خاتاچۇ بولمايدۇ. بۇ پەقەت نامازنىڭكى ئىچىدىكى جامائەت شۇ ئىمامىغا ئاشتاق دېسە بولىدۇ. ئەمما سىرتتا تۇرۇپ قالغان ئادەمنى قىلسىچۇ بولمايدۇ ئەمدى. لوقما دەيمىزغۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇل ۋەلىد. دېدى ئەبۇل ۋەلىد، ھەدىس بايان قىلدى شۇبە، شۇبە بولسا سەئىد ئىبن ئىبراھىمدىن. بۇ كىشى بولسا ئەبى سەلىمىدىن، ئەبى سەلىمە بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە. ناماز ئوقۇدى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پېشىن ئىككى رەكەتچە ئوقۇپ قويدى. ئوقۇپ قويغاندىن كېيىن دېيىلدى ما رىۋايەتتە. شۇ بىلەن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەس دېيىلدى. ئىككى رەكەت ئوقۇلدى، ئىككى رەكەت ئوقۇدۇڭ دېيىلدى. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە، ئەمدى يۇقىرىقى رىۋايەتنىڭ ئۆزىدە، بۇمۇ ئەبۇ ھۇرەيرىدىن. ما رىۋايەتنىڭ ئۆزىمۇ يەنە ئەبۇ ھۇرەيرىدىن. ئەمما ئەبۇ ھۇرەيرىنىڭكى ئۇ كىم ئۇ دېسە، مانى رىۋايەت قىلغان ئادەم ئەبۇ ھۇرەيرىدىن ئەبى سەلەمە دېگەن ئادەمكەن. يۇقىرىقى ھەدىستە ئەبى ھۇرەيرىدىن رىۋايەت قىلغان مۇھەممەد ئىبن سىرىن دېگەنچۇ ئادەمكەن. ئەمدى ئەبى سەلىمىدىن مانىدا سەئد ئىبن ئىبراھىم. ئانىدا مۇھەممەد ئىبن سىرىندىن رىۋايەت قىلغان ئادەم، مانا ئەييۇب ئىبن ئەبى تەمىم دېگەن ئادەمكەن. يەنى سەنەدتە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە ما ھەدىستىكى رىۋايەت قىلغان راۋىيلار نېمە قىلمايدۇ؟ مەتنىسى ئوخشىمايدۇ. شۇڭا بۇ يەردە مەزمۇن ئوخشاش بولمىسا. ئەمما بىز مەنە ئېيتىشتا ھەممىنى يۇغۇرۇپ ئەپىرىپ، ئاندىن كېيىن مۇجتەھىدنىڭ ئىشى بۇ. شۇ ئارقىلىق ھۆكۈمچۇ چىقىرىدۇ ئەمدى. شۇ بۇ ئىمام بۇخارىي بۇ گەپنى نېمە ئۈچۈن دەۋېرىدىغاندا بۇ ئوخشاش بىر گەپ قىلغانغۇ دېسەكچۇ بولمايدۇ. بىز ئەمدى پەقەت بۇنىڭكى مەنىسىنى ۋە مەزمۇنىنى ئاران ئوقۇپ كېتىپ قالغان ئادەم. ئەمما بۇخارىينى ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى، مانا رەسمىي مۇھەددىس دېيىلىۋاتقان ئاجايىپ كاتتا ئالىملار بۇنىچۇ ئوقۇيدۇ. ئوقۇپ بۇ ھەدىسنىڭكى سەنەدى، زادى مانا نېمە ئۈچۈن كەلتۈرىدۇ؟ ما ئادەم مانى رىۋايەت قىپتۇ، بۇ ئادەم كىم؟ دېگەنىدەك ھەممىنى سۈرۈشتە قىلىپ، راۋىيسىنى تارتىپ، مۇشۇنداقچۇ قىلىپ ئوقۇيدۇ ئەمدى ئادەتتە. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى رەكەت نامازنى ئوقۇدى. ئاندىن كېيىن سالام بەردى، ئاندىن كېيىن ئىككى سەجدىنى قىلدى دەيدۇ. مانا ئەمدى ئىككى سەجدىنى قىلدى دەپتۇ، ئۇندىن كېيىن يەنە، يۇقىرىقىدەك، ئاندىن كېيىن تەكبىر ئېيتتى، ئۇندىن كېيىن ئۇزۇن سەجدە قىلدى دېگەن گەپ يوق. مانا ئىككى سەجدە قىلدى، ئىككى سەجدە قىلدى، ئۇندىن كېيىن نامازنى تۈگەتتى دېگەن گەپ. بەزى ئالىملار مۇشۇنداق، مۇشۇ ھەدىسكە ئېسىلىپ نېمە قىلغان ۋاقتىدا مۇشۇنداق پۇرۇئات ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە ئوخشىماسلىق سەۋەبىچۇ شۇ. مانا ما ھەدىسنىڭ ئۆزى، بەلكى ما راۋىينىڭ ئۆزى يا شاملىقتۇ، يا مىسىرلىقتۇ، ياكى كۇپىلىقتۇ. بۇ ئەبۇ ھۇرەيرىدىن بۇ كۇپى ئادەملەرگە ما ھەدىس يەتكەن بولسا، كۇپىدىن چىققان ئالىملار بۇنى ئاساس قىلىپ، سەجدە قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سەھۋ قىلىپ سەجدە قىلىۋاتسا، سالام بەرمىسە بولىدۇ دەيدىغان، مۇنا گەپ دەيدىغان گەپ. ئەمدى ئانىڭغا ئاساسەنچۇ، مانا ما ھەدىسنىڭكى راۋىيلىرىنىڭكى ئۆزى، مەسىلەن، شاملىق بولغان بولسا، ئۇ چاغدا شامدىكى ياكى مەدىنەمدىكى، مۇھەددىس، راۋىيلار بولغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى يا ئەبۇ ھۇرەيرىدىن مۇشۇنداق ئاڭلىغاندىكىن، ئۇنداق بولسا سەجدە قىلغاندىكىن، سەھۋ قىلىپ ئىككى رەكەت سەجدە قىلىمىز، ئۇندىن كېيىن سالام قىلىمىز، ئۇندىن كېيىن ئاندىن چىقىمىز دەپ مۇ گەپنى شۇ دەيدۇ. بۇ يەردە مانا مۇشۇ ھەدىستىكى مۇشۇنداق يەتكەن ھەر بىر ئىماملىرىمىزغا مانا مۇشۇ ئېتىباردا ئاندىن كېيىن ئەھكام مەسىلىسىدىكى ئۆزى مۇشۇنداق شاپىي، ھەنبەلى، ھەنىپى، مالىكى دەپ مۇشۇنداق ئاتىلىشقا سەۋەبچى شۇ. مانا بۇلار بۇ مەزھەپ، بۇ مەزھەپ دېگەن، يەنى شۇ قۇرئان، نېمە، قۇرئان ۋە ھەدىستىكى چۈشەنچە مەسىلىسىدىكى ئۆزىدە، مانا ئەھكام مەسىلىسى ئۆزىدە ئوخشىمايدىغان كۆز قاراشتىكى، يەنى تەبىقىدىكى، ئېقىمدىكى نېمىلەر، ئېقىم دېسەك، بۇ ھېلىقى، ئېتىقاد بولۇپ قالىدۇ. يەنى مۇشۇ مەدرىسە دەيلى ئەمدى، مۇشۇ تەرەپتىكى نېمە ئۇ؟ كىشىلەر دېگەن گەپ. بۇلار ھەممىسى نېمە؟ ھەممىسى قۇرئان، ھەدىس دېگەن بولغاندىكىن، بۇ نېمە؟ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى توغرا يولدا بولغان كىشىلەرنىڭكى قاتارىدىن. بۇچۇ شۇڭا بىز ئۇ يەردە تەئەسسۇپ قىلىپ، ۋاي شاپىي، ھەنبەلى دەپ ئۇنى ئاپىرىپ، غايى باشقا بىر نەرسىدەك ئۇنى ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. ھەممىسى ئۆزىنىڭكى رەيى بىلەن، ئۆزىنىڭكى پىكرى بىلەن قۇرئان ۋە ھەدىسقا ئاساس قىلمىغان ئاساستا ھەر قانداق بىر نەرسە دېمەيدۇ بۇ ئالىملار. ھەممىسى قۇرئان، ھەدىسنى دەيدۇ. شۇنىڭ ئەمدى قۇرئان، يەنى بىز ئەمدى، يەنى ئۇسۇل فىقھى ۋە ھاكازانى ئوقۇۋاتىمىزغۇ ئەنە. ئاشۇ يەرگە قارىساق، ئاشۇ ئايەتنىڭكى ئۆزى، بىر ئايەتنىڭ ئۆزىنى ھۆكۈم ئېلىشتا، بۇ قۇرئاننىڭكى ئەسلى روھىغا زىت ئەمەس. ئەرەبنىڭكى ئەسلى تىلى شۇنى قوبۇل قىلىدۇ. شۇنى دا چۈشەنچىگە ئاساسەن، ھەر ئالىم بىر ئايەتنى ئۆزىدە بىر قانچە، يەنى بىر ئىككى ياكى بىر ھۆكۈمنى ئېلىشنىڭكى سەۋەبىچۇ شۇ. شۇنىڭدەك بىر پائالىيەتنىڭكى بىر قىلىقنىڭ ئۆزىمۇ بىر قانچە خىل كۆز قاراش بولۇشقا سەۋەب، مانا مۇشۇنداق ھەدىسنىڭكى رىۋايەت قىلىنغان، شۇ ھەدىسنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزى شۇ ئالىمغا يەتكەن. مۇشۇ سەۋەبتىنچۇ بولغان. بۇ يەردە ھەممىسى نېمە ئۇ؟ توغرا. شۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى مەزھەپ ئېتىبارى بىلەن، ئەھكام مەزھەپ ئېتىبارى بىلەن بىز ئاشۇنداق كېلىپ قالغان بولسا، ئۇنى ھەددىدىن زىيادە سەت كۆرۈپ، «ۋوي، مۇنداق قىلسا بولامدۇ؟» دېسەك، چۈنكى ئۇلىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا دىنىمىزدىكى ئىككىنچى ئاساس قانۇنى بولغان ھەدىسكە نېمە قىلغان، بۇنى تايانغان، ئاساسلانغان. ئۇنداق بولۇپ، بۇنى سەت كۆرسە، ھەدىس سەت كۆردى دېگەن گەپ بولۇپ، بۇ توغرىچۇ ئەمەس. ھەددىدىن زىيادە مۇتەئەسسىپلىك، چېكىدىن ئېشىپ كەتكەن ئاشقۇنلۇق بۇ تەرەپتە توغرىچۇ ئەمەس. ھەم شۇنىڭدەك ئەمدى چېكىدىن ئاشماي، مۇتەئەسسىپ، يەنى نېمە ئۇ؟ پاسسىپ ھالەتتە تۇرۇپ، «ھا ياقا، بىز مەزھەپ بىلەن نېمە ئىشىمىز بار؟ ھا، قۇرئان ھەدىس بىز بىلدىمىز، مانا» دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، تارىختىن بۇيان پۈتۈن ئىسلام دۇنياسى ئاساسەن تۆت مەزھەپكە مەركەزلەشتۈرۈپ قويغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇ كۈنلەرگە كېلىپ، بۇ ئادەمنىڭ كۆزى، سۆزىگە قاراپ، نەچچە مەزھەپ بولۇپ پارچىلىنىپ كېتىدۇ. مەسىلەن، ئۇ ئۇنداق دەيدۇ، ئۇمۇ كۆڭلى كەلگەن مايلىس مامانى قىلىمەن دەيدۇ. يەنە ئەينى زامان، ئەينى ۋاقىت، ئەينى ماكان، ئەينى مىللەتنىڭ ئۆزىدىن يەنە بىر ئادەم ياكى بىر قانچە ئادەم چىقىپ، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن يەنە بىرنى قىلمايدۇ. بۇ ئارىلىققا ئاندىن ئوتتۇرىدا ئىختىلاپ تېپىپ، يەنى جامائەت، يەنى خەلق بۇنى بىلمەي، ئاندىن كېيىن ئاداۋەت پەيدا قىلىدىغان گەپ. مانا بۇ مەزھەپنىڭكى تۆت مەزھەپ باللىماقاچان 1000 يىلدىن ئاشتى. بۇنى ئاساسقىچۇ قىلىدۇ. بۇنىڭدا باشقا بىر نېمە يوق، بۇنىڭدا باشقا يوق دېمەكچى ئەمەس ياكى ئۇنى باشقا خاتا دېمەكچى ئەمەس. ئەمما ئىنسانلارنىڭكى ئاساس ئەھكام مەسىلىسى ئۆزىدە مانا ئەگىشىشتە تۆت ئادەمنى ئاساسچۇ قىلغان. بۇنىڭ مەركەزلىشىپ قالغان. بۇ يەردە مەركەزلىشىپ پەقەت تۆت ئادەمنىڭ گېپى ئەمەس. شۇ تۆت ئادەمنى ئاساس قىلىۋاتقان شۇنىڭكى تەكتىدە نەچچە مىليون، نەچچە مىليون ئالىملار بار. مەسىلەن، ئىمام شافىئىنىڭ قاتارىدا ھەر ئالىملار بار. نەچچە مىليون، نەچچە مىليون. مانا زامانىمىزدىن بار. مانا زامانىمىزغا كەلگەچ نەچچە مىليارد دەيدۇ، نەچچە مىليون ئالىم، ئۆلىما، مۇجتەھىدلەر ئۆتكەن. ئىمام ئەھمەدنىڭكىدە شۇنداق، ئىمام ئەزەمنىڭكىدە شۇنداق، ئىمام مالىكنىڭكىدە شۇنداق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى، بۇ ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزى، مانا ئاللىماقاچان بۇ يەردە قانداق ئەمەل قىلىمىز، قانداق قىلىمىز، ئۇنى ئەمەلىيەتتە ئۇنى بىر تەرەپ بولۇپ، ھەممىسى مانا جەمئىيەتكە ئورۇن ئېلىپ، ئۇ ماسلىشىپ، خەلقنىڭكى ئېڭىگە سىڭىپ بولغان مەسىلە. ئۇنى ئاپىرىپ، ھەر مەزھەپتىكى ئىنسانلار بۇنى قىلىپ بولغان، ئۇنى ئاپىرىپ يېڭىدىن بىر ھەدىس مەن بەك بىلىپ كەتتىم، بەك ئالىم كەتتىم، مۇجتەھىد كەتتىم دەپ ئاپىرىپ، يېڭىدىن بىر گەپنى ئەكىپ ئۇ يەردە ئەھكام مەسىلىسى ئۆزىدە پەيدا قىلىشلىق ئۆزى ئۇ يەردە توغرىچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ ئىختىلاپ. يەنى ئەسلى ئىختىلاپ ئەمەس. ئىختىلاپ ئەمەس. لېكىن ئايەتتىكى جامائەتنىڭكى ئۆزى ئاڭسىز بولغاندىكىن، بۇ يەردە دىننىڭ پۇتىغا مانچە ئىكەن، ئاندىن ئىكەن دەپ، ئانا مۇناپىقلار بولۇپ بېرىپ، شۇڭا دىننىڭكى شەنىگە نېمە قىلغان گەپ، ئۇ چاغدا تەسىر قىلغان گەپ. دىن ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بولغاندىكىن، بۇ ئاللا بىر بولغان، نېمە ئۈچۈن بۇ ئادەمنى، نېمە ئۈچۈن بىرسى ئانداق دەيدۇ، ھېلى بىرسى مانداق دەيدۇ دەپ، ياخشى ئادەملەر، ئاڭلىق، چۈشەنگەن، رەسمىي تەقۋا ئادەملەر بۇ ھېچقانداق گەپ قىلمايدۇ. ئەمما قەلبى كېسەل، ناچار ئادەملەر بار. ھەممە ئادەم ناماز ئوقۇسا ھەممىسى ياخشى بولۇپ كەتمەيدۇ. شۇ ھەر ناچار ئادەملەر بار. شۇڭا ئاندىن كېيىن بۇ قىلىش ئارقىلىق بۇنىڭ بىلەن ئۇنىڭغا دەپ، ھېلى بۇنىڭغا دەپ باشقا ئادەمنىڭمۇ ئاندىن كېيىن بىكار شۈك تۇغان نەرسە ئوغۇتۇپ قويۇپ، ئاندىن كېيىن بۇ يەردە بىكار ئاندىن كېيىن ئوتتۇرىدا ئىختىلاپ تېرىيدىغان گەپ. بۇ ئاللىماقاچان ھەل بولغان مەسىلە. بىزنىڭكى ھازىرقى ۋەزىپىمىز يېڭىدىن پەيدا بولغان ئەھكام مەسىلىلىرى بار. يەنى ھادىسىلەر بار. بۇنىڭغا قارىتا بىز قانداق بىر تەرەپ قىلىمىز؟ بۇنى قۇرئان ھەدىس بىزنىڭكى ۋەزىپىمىز. ئەگەر ئۇ ئادەم ئۆزى بەك ئالىم، بەك ئۆلىما بولۇپ كەتكەن بولسا، مانا مۇشۇنى تەتقىق قىلىپ، شۇ قىلىش ئارقىلىق ئانا ئۇسۇل بويىچە قۇرئان ھەدىس بەركەتكەن ھەم ئۆلىمانىڭ قىلىپ قويغان ئۇسۇل بويىچە بۇنىڭغا مەسىلە، بۇنىڭغا جاۋاب تېپىش كېرەك. مانا بۇ جاۋاب تېپىپ، ھەر ئالىمنىڭ ئۆزى مانا تاپالمايۋاتقان مەسىلىلەر بار. شۇنىڭ ئۈچۈن ئىزدىنىش كېرەك. مەركەزنى شۇ يەرگە قىلىش كېرەك. يەنى بۇلار بىز بىلەن ياشاۋاتىدۇ بۇ جامائەت. ئۇنداق بولغاندىكىن بۇنى مۇشۇ يولغا كەلگەن قانداق قىلسا توغرا بولىدۇ دەپ بۇنى ئىزدىنىش كېرەك. بۇ توغرا گەپ قىلىش كېرەك. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى يىغلىسا ئىمام، نامازدا يىغلىسا قانداق بولىدۇ؟ ناماز ئىچىدە يىغلىسا قانداق بولىدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ دېگىنىمۇ باب دەيدۇ. ئىمام بۇخارىي ئەمدى قىپ قويسا دېدى. يەنى نامازنىڭ ئىچىدە مۇشۇنداق يىغلىسا دېدى. يا بولىدۇ، يا بولمايدۇ دېمىدى. نېمىشقا؟ ئىختىلاپ بار بۇنىڭدا. شۇڭا بۇنى قارىتا ئەڭ مۇھىمى دەيدۇ ئىمام بۇخارىي، ھەدىستە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ساھابىلىرى نېمە قىلغان، شۇنى قارا دېمەكچى. دېدى ئەبۇ ئابدۇللا، دېدى ئابدۇللا ئىبن شەدداد، ئاڭلىدىم مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىنى، نەشىجىنى. يەنى ئاشۇنداق غۇ غۇ قىلغان ئاۋازى، بىر كىرىپ بىر چىققان مۇشۇنداق ئاۋازىنى نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. ۋاھالۇكى مەن سەپنىڭكى ئەڭ ئاخىرىدا ئىدىم. ئەڭ ئاخىرىدا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ غۇڭ غۇڭ قىلغان مۇشۇنداق بىر ئاۋازىنى، يىغلىغان ئاۋازىنى شۇ ئاڭلىدىم. ھالىتىكى ئوقۇيتتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، «إنما أشكو بثي وحزني إلى الله» دېگەن ئايەتنى ئوقۇپ مۇشۇنداق يىغلاپ كەتكەنتى. مەن مۇشۇنى ئاشۇ سەپنىڭ ئەڭ ئاخىرىدا تۇرۇپ مەن نېمە قىلغانتىم؟ مەن بۇنى مېنى ئاڭلىغانتىم دەيدۇ. ئانداق بولغاندىكىن، يەنى دېمەك، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى كۆز قارىشىچە، بىر ئادەمنىڭ ئۆزى نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، مۇشۇنداق ئىمام ياكى كىشىلەرنىڭ ئۆزى ئايەتنى ئوقۇپ، بۇنىڭغا قارىتا يىغلاپ كەتسە، ناماز نېمە قىلمايدىكەن؟ بۇزۇلمايدىكەن. نېمە دەيدۇ ئۇنىڭدا؟ ناماز نېمە قىلمايدۇ؟ بۇزۇلمايدۇ دەيدۇ. يەنى، دۇرۇس، نېمە قىلىدۇ دەيدۇ. ئەمدى بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى، ئەگەر ئۇ يىغلاشنىڭ ئۆزى قۇرئاندىكى ئايەتنىڭكى سەۋەبىدىن، تەزەررۇ ۋە خۇشۇدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ يىغلىسا بولىدۇ. ئەمما بۇ ئادەمنىڭ يىغلىشى، يا يۇقىرىدا بىر، سىرتتا بىر گەپنى ئاڭلاپ، يا بىر نەرسە بولۇپ كېتىپ، يا ئانداق بولۇپ كېتىپ دەپ، يا ئۆزىنىڭكى بىر يېرى مۇنداق نېمە قىلىپ كېتىپ دەپ ئاغرىپ، ئانداق يىغلاپ كەتسە ناماز بۇزۇلۇپ كېتىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى ئايەت ئوقۇسا مانا نېمە بولمايدۇ؟ ناماز بۇزۇلمايدۇ دېگەندەك مۇشۇ ھەدىس ئاساس بولىدۇ. چۈنكى بىر يېرى ئاغرىپ كەتتى. ياكى كېسەل، ياكى بولمايدۇ، سىرتتا بىر نەرسە ئاڭلاپ، دەرھال قۇلىقىغا كىرىپ قالدى، شۇنىڭ بىلەن بىر ئىش قىلدى، يا، كۆزى ياش يىغلاپ كەتتى، ئۇ چاغ ناماز بۇزۇلۇپ كېتىدۇ دەيدۇ. چۈنكى بۇ نامازنىڭ ئىشى ئەمەس. سىرتتىكى نەرسىچۇ، بولۇپ قالغان نېمە ئۇ نەرسە دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئىسمائىل، دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلىپ بىزگە مالىك بىن ئەنەس، مالىك بىن ئەنەس بولسا ھىشام ئۇرۋىدىن، بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشەمدىن، ئۇممۇل مۇئمىنىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئۆزىنىڭ كېسىلىدىكى، بۇيرۇڭلار ئەبۇ بەكرى ناماز ئوقۇپ بەرسۇن، ئادەملەرگە ناماز ئوقۇپ بەرسۇن، دېدى. دېدى ئائىشەم، دېدىم مەن، جەزمەن ئەبۇ بەكىر، مانا قاچانكى تۇرسا سىلىنىڭكى جايلىرىدا ئاڭلىتالمايدۇ ئادەملەرگە، مانا نامازنى ئاڭلىتالمايدۇ، نېمىشقا؟ يىغلىغانلىق جەھىتىدىن. مەن دېگىنىم ئىللەت. بۇيرۇغان بولسا دەپتۇ مانا ئۆزىدە. ئانىدا مەن ھەپسە قىزىغا مەن بۇيرۇدۇم دەپتۇ مانا دەپ. بۇيرۇغان بولسا ئۆمەرنى پەس ناماز ئوقۇپ بەرسۇن دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇيرۇڭلار ئەبۇ بەكرىنى مانا ئادەملەرگە ناماز ئوقۇپ بەرسۇن دەپتۇ. دېگەندىكى دېدى ئائىشەم. بۇ يەردە ئەمدى، دېدى ئائىشەم دەپ، گويا ھېلىقى ئائىشەمدىن رىۋايەت قىلغان، ئۇرۋىنىڭكى ئوغلى بولغان قاتادە. نېمە بار ئەمدى؟ ھىشام بار. ھىشام ئۇ يەردە يوق بولمىسا. بۇ يەردە مۇنداق دېدى دەپ ھېكايە قىلىپ دېۋاتىدۇ ئەمدى. گويا باردەك. شۇ بۇ يەردە ئىمام بۇخارىي ما رىۋايەت، ما خىل رىۋايەت قىلىشى شۇ، شۇ. چۈنكى ئىمام بۇخارىيغا مۇشۇنداق ھەر تەرەپتىن ئاشۇنداق ھەدىس يېتىدۇ ئەمدى. بىر ئادەم ھازىرقىدەك مۇنداق ئولتۇرۇپ كىتاب ئوقۇپ، شارىرىپ ئوقۇپ بەرگەن يوق. ئىمام بۇخارىي ھەدىسنى يېزىشتا ھەر بىر ئادەم، مەسىلەن، ئۇستازلىرى دەيدۇ، شەيخلىرى دەيدۇ، مەسىلەن، ھەددەسىنا دېدۇققۇ يۇقىرىدا، مەسىلەن، ئىسمائىل دېدۇق. بۇ ئىمام بۇخارىي ئۇستازى. مانا مۇشۇ ئۇستاز ھەر بىرىدىن ئاڭلىغان ۋاقتىدا بىردىن، بىردىن ئاڭلايدۇ. سىز كىمدىن ئاڭلىدىڭىز؟ ئۇنىڭدىن، ئۇ كىمدىن ئاڭلاپتۇ؟ ما، ما. بۇ نېمە دەپ ئاڭلاپ؟ ما دەپ. ئاشۇنى ھېچقانداق ئۆزگەرتمەي ئۇنى يازىدىغان گەپ. ئۇنى يادىۋالىدۇ ئىمام بۇخارىي ھەم يازىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئادەم يەنە شۇ ۋەقەنىڭ ئۆزىنى يەنە رىۋايەت ئوخشىمايدۇ. يەنە باشقا بىر ئادەم ئۇ يەر، بۇ يەردە بولغاندىكىن، ئۇ ئانىڭدىن، بۇ بۇنىڭدىن. ساھابە بىر قانچە، تابىئىن بىر قانچە بولغاندىكىن، جىق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئۇنىڭ رىۋايىتى ئوخشىمايدۇ. مۇشۇنداقچۇ يازىدىغان گەپ. ھازىرقىدەك ئاپىرىپ كىتابنى شارىرىپ ئوقۇيدىغان نېمە يوق. شۇڭا ئىمام بۇخارىي قانداق قىلىدۇ ئەنە؟ مانا مۇشۇ مەدىنە، مانا ھىجاز، ئۇنىڭدىن باشقا، مىسىر، مۇشۇ كۇفە، بەسرە، مۇشۇ، نېمە، ئاندىن كېيىن، شام دېگەنلىدەك مۇشۇ باغداد دېگەن يەرگە كىرگۈچتە مانا ناھايىتى ئوتتۇرا ئاسىيا، مانا خوراسان دەيمىزغۇ. مۇشۇ ئارىلىقتا ناھايىتى جىق ئۆمۈر ئۆتكەن. 16 يىل. شۇ ھەدىسنى ئاڭلايمەن دەپ. ھازىر بىر ئەخمەقلەر چىقتى ھازىر. بۇ قانداق گەپ، مۇشۇنداق بولىدۇ. سەن جاي ئۆيۈڭدە مىدىرماي تۇرۇپ، سەن ھەممە نەرسىگە كومپيۇتېرغا قاراپ، ھازىر ئىنتېرنېتقا قاراپ بار دېگەن بىلەن، ئۇ چاغدا ئۇنداق يوق. 15-20 يىلنىڭ ئالدىدا يوق بۇ ئىش تېخى. شۇنداق تەسىپ قىلغان گەپ. بۇ ئادەملەرنىڭكى، بۇ ئەخمەقلەرنىڭكى يەنە ئېڭى ئۆتمەي، ئىمام بۇخارىي تېخى 600 مىڭ ھەدىسنىڭ ئۆزىنى نېمە قىپتۇ دەۋاتىدۇ؟ ھەر بىر ھەدىسنىڭ ئۆزى بىردىن چۈش كۆرۈپتىمىش. يوق، بۇ گەپنى خاتا ئاڭلاپ، ھېچقانداق ۋاقىتتا ئۇنداق بىر نېمە يوق. ئىمام بۇخارىي 600 مىڭ ھەدىسنىڭ ئىچىدىن، مانا، 2700 ياكى بولمىسا 7000 ھەدىس بۇخارىينىڭ دەيلى. 7700 ھەدىسنىڭكى ئۆزىنى، مانا، ھەر بىر ھەدىسنى يېزىشتىن بۇرۇن، مانا، ئىككى رەكەت ناماز ئوقۇپ، تەرتىپ ياكى غۇسۇل قىلدى دېگەن گەپ بار. بۇ يەردە ھېچكىم ھەر بىرى چۈش كۆردى دېگەن گەپ يوق. مۇشۇنداق خاتا ئوقۇلۇپ، ئاندىن كېيىن جاھىللىق قىلىپ، بۇنى بىلمەي ئەقىلگە نېمە قىلىپ مۇشۇنداق قىلامدۇ دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئەخمەقلەرچۇ بار. شۇنىڭ بىلەن دېدىم دەيدۇ، دېدى ئائىشە. مانا دەمدى ئائىشە. ئاڭلىتالمايدۇ، يىغا دېسەم، بۇيرۇسا ئۆمەرنى ناماز ئوقۇپ بەرسۇن دېسەم، دېدى پەيغەمبەر، بۇيرۇڭلار ئەبۇ بەكرىنى ئادەملەر ناماز ئوقۇپ بەرسۇن دەپتۇ. دېدى ئائىشەم. دېدى ئائىشەم ھەپسىگە ئەمدى. ھەپسىگە دېگەندە بۇ نېمە يوق، ھىشام يوق. شۇنىڭ بىلەن دېگىنسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جەزمەن ئەبۇ بەكرى قاچان سېنىڭ ئورنىدا تۇرسا، ئادەملەرگە مېنى ناماز ئاڭلىتالمايدۇ، يىغلىغانلىق جەھىتىدىن بۇيرۇغان بولسا، ئۆمەرنى ناماز ئوقۇپ بەرسە ئادەملەرگە دەپ مۇشتاق دېسىلە دېسە، ماقۇل دەپ ھەپسى شۇ گەپنى قىپتۇ. قاندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مەھ، مېنى مانىڭدا. مەھ دەپتۇ-دە، ئائىشەمگە ئۇنداق مەھ دەپتۇ. جەزمەن سىلەر ھەر ئاينا يۈسۈپنىكى ھەمراھلىرىسىلەر. بۇيرۇڭلار ئەبۇ بەكرىنى ئادەم ناماز ئوقۇپ بەرسۇن، دېدى. دېدى ھەپسە ئائىشە. ما كۇنتۇ لىئۇسىبە مىنكى خەيرەن دەپتۇ. مەن سەندىن بىر ياخشىلىق يېتىدىغان ئىش بولمىدى. مەن سەن ھەرگىز ياخشى يەتمەيمەن. بىر ئىش ماقۇل دەپ سېنىڭ گېپىڭنى قىلىپ قويساملا، ماڭا بىر ياخشىلىق كەلمەيدۇ. كۆردۈڭمۇ، دەشنام يەپ تۇردۇم مەن مانا، دەپ، مانا مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەم نامازنىڭ ئىچىدە يىغلاپ مۇشتاق خۇشۇ، مۇشتاق ناماز ئوقۇش نېمە ئىكەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق بولسا ياق، ئۇ باشقا ئادەم قىلسۇن دېمەي، يەنى بۇيرۇڭلار دەپ مۇشتاق نېمە قىپتۇ؟ قىپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن نامازنىڭ ئىچىدە ئاللا تائالانىڭكى قۇدرىتىنى، ئەزىمىتىنى، شۇنىڭدەك ئاللا تائالانىڭكى مۇشۇنداق گۇناھكار ئىنسانلارغا تەييارلاپ قويغان ئازاب، ئوقۇبەت، قەبرە دېگەندەك مۇشۇنداق ئويلاش ئارقىلىق ھەم ھاپىز، ھەم ئالىم بولغان بولسا، ئوقۇلغان ئايەتنىكى مۇشۇ سەۋەبىدىن بۇ ئادەمنىڭ ئۆزى يىغلاپ، كۆزى ياش كېتىپ، ئاشتاق قىلسا نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. ئەمما ئايەتتە بىز دېگەندەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى، يەنى ئاغرىپ كېتىپتۇ ياكى باشقا بىر ئىشنىڭكى سەۋەبىدىن، مانا مۇشۇنداق ئاۋاز چىقىپ، مۇشۇنداق قىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولمايدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ. نامازنى ئوقۇپ كەتتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇزۇلۇپ كېتىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا قارايمىز. مانا ئىنجىقلاپتۇ، دەپ مۇنداق قىپتۇ دېگەندەك ئاشتاق نېمە بار؟ پىقھىي كىتابنىڭ ئۆزىدە، ئەمدى ئىنجىق، ئىنجىق، ئىنجىق بىر يەر ئاغرىپ ئاشتاق قىلسا ناماز بۇزۇلۇپ كېتىدۇ دەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.